الحمد لله هذا هذا حالي الله هذا اوكي ثانك يو لايف في فيسبوك زلكم ابزي غزانا خاي في الفيك دفجن سلام كنبلكم ندل مجمريا سوري فيسبوك لاست ويك نايروم لي اي غبرنا نينا روم نسرح سزنوبرو جن فاند ريزن سال احمد مس جمع محمد بعل بيتو ينا غيرنا نينا معناتي نو حجون ستيل على فيسبوك تواصلوا زلكم ستيل نحطكم على دونيشن سال احمد مسبع البيتو جمع محمد جمع محمد كتحجزونا معنا سلازي الى عيسى لو الى عيسى سو فارتي اشمات ገንዘብ ሰዲዶም ነው ዘሎ በባሓደ ክጽውዑ እቲኦም ሽምኩም ዘይተጸውዐ ፕሊስ ኢንባክስ ኣብቲ ህግ ዲቪዥን ድሕር ጽሒፍኩም ወይኒ ኢላ ዒሳ ድሕር ሰዲድኩም ኮንታክት ድሕር ገርኩም ክንፍትሽ ነገጋ ድሕር ገርና ኣለና ማለት ዝኾነ ግን ኣብ ፔይፓል ኣብቲ ፔይፓል ሰድዎ ተመሽማት ኩሎም መዝግብና ኣለና ግን ምናልባት በጌጋ ሓደ ክልተ ድሕር ተጋጊና ክትሕብሩና ኣለኩም ማለት ወይ بخالي شمس بخالي شمس شبد حسديتكم لهم كتحبروا لهم otherwise double check ان نقبر كل جزء ابز بروجرام كمصنا مال سو الى عيسى الله خدو مايك نع خايل عيسى ثانك يو مرحبا هو بحكي كم زخلو صنحين يحونا صالح بحكي كاب كتقبل كتوبي تبرخل تزيبي تزبارخ مرت تقبل هيكولا نحاونا خاني مهابنا دما بقد حقي إرتراونتنا إذ مسكر مخنياتو نحنا أي نفلطو أي فلطنا إرتراو حاونا إلنا بمحجازنا بحقي بخال نجرون حجراونتناون أبقى تقوي زخون دلو مو خنا إرتراوي نزي إرتراو زي أقومو نخك قلل كسعر نريقول لنا تمدويت عرنا خا نقصر بزخونه نزجبرلك جبرلو وين جبرلو عقمنا بزا وانزي أجن كنجر سلزلنا أسماتكم ذهابكمنا كنجرينا سكيرك يهابكم بارك كسيل خن ببيم أنتي جيجات اللو درم ويز وسخ قوة الليو ويز الناس قوة الليو ويز بس حتى الليو أي بس حندي ده أنا تيجي تقولوا ترى أهليهم كأنه كلهم قبلينا معناته ترانسبارنس كله اللو اوكي بار هبتم رؤسهم ميتي يوسف كدانه ميتي دك اراويت ميتي سمت كلن متكلاويتن 250 كبر اب يعبيو تصفاي عركي سمت كل 50 سوا ايرين هاجراويت شكورن ميتي دويلان لي ازخفل سلي ازو نيروما الله خدو مسير الله اوكي مباركه كبر ابي عبيو تصفاي عرك سمتكل 50 سوا ايرن هجراو شكورن 100 من الباشا قاريس اسلز نوركي تصفا تخلاي كاب اسرائيل 5 زرعي غاش باركا 100 برخت ابرهلي 100 فريا 100 اريبوي 100 روتا خلتش حنا 4 100 يحدقا قبل زابير محازا روتا خلتش حنا 4 5 سامي اندرسكور 41 روبيل 100 ودي حلال مريت 100 ودي نينتي 100 ودي كالو 100 ودي جي 100 جلد امان 100 بلاكستون 2020 100 ازيب تخلاي كاب سان دياغو حبتي بلاك ستون 2020 5 غواندي 100 العيسى 100 هلينا وسلام 100 يوحنس اد مقوم 100 داش باركا 12 100 مانجو 100 اولبون 100 روت نغسي حبتي اولبون 100 وديغاش اما قد زلا ازي احسر شو من تمسلني 100 سيد والله ما قد له عدوها 5 God bless شعبيا كلتا 100 peace 2018 اما قد زلا ازي اون 5 جمهالو 100 فروين التخل النقاش 100 زرقچين 5 فتوي سولومون
58.06 وقت ودربعته 5 بعلت بيتو صوفيا رزانه كاب دنبر 5 حازي كاب زوم أبالنا زاروميو شمو خطقاس አይደለን 33 ነጥቢ 28 ግርማ የማነ 50 ገብረ ህይወት ይሳቅን በዓልት ቤቱ አለም አበራን 100 ካብ ካናዳ ወጋሕ 100 ተስፋና ኤሪ 100 መድሃኒየ በየነፍስ ሐጽየን 50 ነጥቢ 06 አልማዝ ሀብተ ጎንጨ 150 ፍጹም ተክላይ መንደር 200 ካብ ሳን ፍራንሲስኮ أمانيل زرو 100 محرة أب ساميل مسبعلت بيتو رشان مهدري 7 شومنتن حادة شومنتي كاب كندا كم لبي 5 قدي في الصحة 100 قدي في الصحة كاب كاليفورنيا 100 جيروم روسوم 100 ألم مرأة 100 بيلول ولدو إسرا صحيناش بلاي إسرا تسفاي 37 يماني 55 ألمناش 10 أمانيل يماني 5 سرجقة 100 حسيب 100 اقبت 5 دبر سالا سوسا ساترب 7 كلتن 58 نت وخلت شوعته فانا نورونبيل 100 هبيلا 203 سوسان كركبت 7 شوعتن اندرسكور 1 كلتا 100 وديت ابا 5 تسفي هنس ولدو 55 نتبي 4 يوهنس في الصحاتين 210 شوعتن نتبي 5 حلال مريت 5 بعلت بيتون حلال مريت 5 إساياس رأيا 5 ودسيوم 5 فلسوم لبسه سوسان حدا نتبي حدا 4 تسفانا 100 اللغلكي 100 ريمنا 100 داويت ولدو 58 نتبي خلتا شوعته حروي برهي 100 روملي 8 منا سامويل 100 بيكولا روما 5 يعقوب 10 شوعته 100 سامي 275 5 عيت التهمل 5 سوري عيت التهمل سوسا نتبي 9 أنكل وراسينو 5 أيروري 5 تسفان صنعت 10 سوري صنعت 10 5 سيتوا 300 بسرات تخل مريم 5 أفريقيا أندرسكول 10 59 نتبي حدا 5 إذا سعو 3 بصوتون أفريقيا 10 برختي رزنة 59 حدا 6 الماز فقادو 59 نتبي حدا 6 إساق فاسيل 59 نتبي 16 نبان ليراي 5 تسفى مريم ولد جيورجس 5 إريفلكس جنبار 9 شوعات نتبي 4 شوعات تسفازجي دبساي ودخوخب تسفازجي ودخوخب 5 زمن 4 اندرسكور 4 اندرسكور 2 اندرسكور 2 50 حدا نتبي كلته تشعته أبزي أبز إحنا دلنا تونكالا أتكا نصبيكم لنا و ذهبز جهابو ذهب خاب والله إمو أتي ذهبكم هونا وضحكم مايك إلى عيسى حنت أبا معرم تحنجبر ناي وديجي 500 قرشي خونتن أوكي وديجي قرم حراي مبار الرمواس هاتكم سمعهم مرم تقرنا لنا وديجي هو أوكي قرم منشموخ راما چاندران غير زر حج سديد له 24 ابز غزانا زلو ود غزايو كنده سديد له سوسان شمنتن 39 سنتيم اسكزنا شك غبرله
سوسان شمونتن سوسان شمونتن نتبي 30 شعتن من يزي شمو مني الرام صحافة مشم كخمية سبيل تقبل RAMACHADRAN 24 جرزلو راماجاندران ديا ناي هندشم ديو حجي خري اي كلاني دحين حزام منسخه اوكي اول صحيف له راماجاندران كزي تقاكم هو 24 راماجاندران 24 هو سوسان شمنتن ب30 شعتن اوكي بارك مرنتا ناي ودجي 50 راماجاندران 24 سوسان شمنتن نتي 30 شعتن ثانك يو ثانك يو العيسى يقنينا وفليت يوم اشما تصوعنا عندنا زلنا منالبات حدا خلت سديدنا يبصحن وي بجيجا قالي وي بجيجا باي بال دحر سديدكم لهم كونتاكت تقبرونا لكم بيكوز زخونه ترانزاكشن باي بال دحر سديدكم رسيت له ولا بترسيت جنا تراكم قبرونا خلينا لذي ثانك يو رومله انت لها بروجرامنا هنأتوينا مالتي جينو لذي فيسبوك زلهم بجاهم تحقاقزونا نبلكم مالتي نو دارغاب زي بالتوك زلو دقرو مبزحت اقول له هيبه سلازخونت تاهجي قلاتها ملእኽቲ ንሰዳ ዘለና ፌስቡክ ትዋስኡ ዘለኹም ንኽትሕግዙና ብዛና ፕሮግራም ናይ ሳለ ኣሕመድ ምስ በዓል ቤቱ ማለት እዩ ሮምለ ኣለኻ ዶ ሮምለ መምህርና ማይክ ናኻ ቴንክ ዩ ዓዘ ማይክ اوكي ما تسي هلا هاجرهم لي ريكاتي خلهم يا سرون عندي ما كنت عايز اقول انت انا فهمنا هو يزغب العيسى ينبرنا انا بيني يطرحني يا ثانك يو انا انت عايز له مايك اللي وصي ثانك يو جايز يا دي ندوروا حاجات بفيسبوك دلهم تعاجز درجة نقحتنا يزرئي أنا يكونن درجة نقحتنا يأرتراوي وانا جحت شجر فا شللكم زي نبل بجبر سلزرئي زعامهم طبعا ما قدنا يكونن زعامهم لو كل سبيزيو زين عم تشجع عسى بيزيه بنا ثم زواهدنا هوان بزح زي تقول له ولو يجيبها وضرينا صبغي ناي لومي بزوح بروجرام يبلين حتى بريزيدنتنا جيم از اوفر إلنا عندي جيم از اوفر قلت نحن هنفوت أدلنا جيم از اوفر ريلي أب حنقولنا يرد عنا لجي جيم از اوفر يعني الشيء تتساقم معناته نحن نفسنا نهدأ على حجي نفسنا نرجعوا لنا كم تكلم عمي ቅድሚኡ ዝነበርናዮ አቲቲዩድ ክህልወና የብሉ እጂ ንሕና ርግእ ክንብል ኣለና ከኣ መራሕትና ጌም ኢዝ ኦቨር ኢሎምና ኢት ኢዝ ጌም ኢዝ ኦቨር እጂ ንሕና እንታይ ኢና ንገብር ሕጂ ነቲ መጻኢ ንቃለሶ ንልምዓት ሃገርና ንቁጠባ ሃገርና ኣብኡ ንሰርሕ ኣለና ድሕሪ ሕጂ ኣብ ካልእ ጫጫዋ ኣይነጥ ኩላትና ዓቕምና በበይንዩ ኣገባብና በበይንዩ ዝስማዕና ነገር በበይኑ ስለዝኾነ كل جزء سبب حدا درجة نقحات بتصح قليل سلزيكونه إحنا لنفسنا بعلنا كنهدئ على درجين أنا ني وياني سعرنا يوم يزبل معاسي سعرنا يوم زبل أبسال ساي وراري سعرنا يوم زبل أنا مالتي أبسال ساي ورار بإرتراء تطويلو كل واقع خفيلو وياني حقوق مصوره شو تجيمز أوفر زي ده حصل أنا تي خالق تم ناتو دلو هو زمتو قالسي مالتي تدعري وتقالسنا اجي جيم از اوفر دحتو هايلي جيم از اوفر اجينا لبسنا نهدأ على عاج عرفت اللمعات عرفت الطبع على هاجرنا كما غيرنا نمصاي ولدو
نحسبنا سرحنا نقبر طريق نحسب لنا حجي أنفتنا نصحت يبلنا عبد الودق ريسا أو كنبل وياني لحزب تجراي بزح رئيتات هالو نحنا أو يبلنا جيمز أوفر حجي كل جزء احنا نطلعتنا دحر سعرنا بوينا نعقنو بساتم زنبرو معقني نيرتراوي كون نيرتراو معقن انتاي بتي نحنا دسعرنا يمعقنينا ابغزي هايل سلاسي ابغزي درجي صراريغنا وصينايم لنفسنا انا نعقنا امبر اسوم تاي دبرو نعاوز بالكت اجي كل جزء نحنا اسعرنا وصينا سلازلا بالعالم كجي انتاي تاريخنا زلنا راك حسبالنا نافتي زودقنايو نافتي زقتلنايو نافتي دسعرنايو او غزي خنطف يبلنا بحق نقحلنا غزي خنطف يبلنا او هاي غزي يطفى لنا حج او سعرنا يمنا احنا حج انت نجبرنا افتي طبعا هاجرنا كما غيرو كعبكم دلو حسبالنا شو ايت ممرحين اجي عامز متمرح نومي تزاربولو واغا يبولو اجي افتي واغا زلو متانكم كي افتي ارتراو كوننت نزاروانا افتي طبانا خمجر يعبي كما يزبلت عيال هاجر يفطر او طريق يسرح لنا جزينا خنت في ابلنا اب سعرنا يا نجر افتي دي سعرنا كل جزء سب اب بدو يزات تشالنجينا انا كل جزء تشالنج نقبل ስለዝሆነ ለቲ ቻሌንጅ ገርና ሰዓርና አጸግዕና ያፍቲ ታሪክና ደለ ብድሆታት ከይድ ከእላለና እቲ ነፍስናስ ትራንስፎርም ኩንገብሮ ከእላለና ያ እጅንታይ ታሪክና ደለ አና ሀጅ ታሪክና ደለ ናይ ገዛና ሆምወርክ ናይ ገዛና የገዛ እዩ ታሪክና ደለ ናይ ገዛና የገዛ እንታይኻ ኤርትራ ብቁጠባ ከመገራ ተዓቢ ኤርትራ ብቁጠባ ድህር ዓብያ ጥራይና ንሕና ኩሉ እቲ ንደልዮ ክረክብ ንኽእል እዚ ዝኾነ ሰብ ክርድኦ ኣሎ ብቁጠባ እዚ ዓብይ ሃገር ዝኾነ ቁም ነገር ክገብራ ክእል እዞም ነዚ ዘሪኡ ፀቢብ ዝሓስቡ ንናቶም ጥቕሚ ዝሰርሑ ቂምታታት ዘለዎም ሰባት ሎሚ ክንግሕፎም ኣለና ንሕና ከመይ ጌርና እቲ ሃገርና ብቁጠባ ከመይ ጌሩ ይዓቢ ይግደፍ ከመይ ጌሩ ይድልድል እቲ ናትና ትካላት ከመይ ጌሩ ይድልድል ከመይ ጌርና ኮሙኒቲታትና ለማዕብል ጥራይ ክንሓስብ ኣለና ምክንያቱ ናይ መጻኢ ወለዶ ክንሓስብ ኣለና كل جزء بزعام مصاي ولدهم حسابي ነገር فلان انا ሓደ ደሙ ፍሲሱ ሃገር አረክብና ኸይዱ نحن كل ጽዕርና ንመጻኢ ወለዶ ነረክባ ሃገር ክንሓስብ ኣለና እቶም ንዓና ሃገር ዘረከቡና እቶም ንዓና ሃገር ዘብጽኡልና ተሰዊኦም ንዓና ማረክቦምና ኸይዶም ግን ንዖም ንነፍሶም አይሓሰቡም እጅኻ ንሕና ከኣኒ كل جزء ነቲ ዘለና ኩንነት እናተቃለለስና ንዕኡ እንዳበደህና ንመጻኢ ወለዶ ክንሓስብ ክንክእል ኣለና ንመጻኢ ወለዶ ሊሓስብ ሕብረተሰብ አይኮነ እጂ መጻኢ ወለዶ ተጥይሑ መታን ክነብር እዚ ንሕና ዝረኸብናዮ ሽግር መታን ከይረክብ ታውን ገብራልና ንኤርትራ ብቁጠባ ለማዕብላ ኣለና ካልእ ወላ ሓንቲ ምርጫ የለን ካልእ ምእለይ መገዲ የለን ፍጹም ኤርትራ ብቁጠባ እንተ ዘይ ማዕበለት እቲ ኩሉ ንሕና ንደልዮ ኣይንረኽቦን ኢና እዚ ስቂሎም አናሊሲስ ዝህብዎ ኣብዚ ሬዲዮታት አሰናዶ ኣብዚ ሰነድ ኤሬገለ ዝብሎን እዘን ስቂለ ዘይረብ ሓራዲታት ዝህብዎ አናሊሲስ ወላ ሓንቲ ጥቕሚ የብሉ ወላ ሓንቲ ቁም ነገር የብሉ ስለምንታይ ቁም ነገር ዘይብሎም ኣብቲ ምግልጋል ኤርትራን ኣብቲ ቁጠባ ኤርትራ ምዕባይን ህዝቢ ኤርትራ ከመይ ጌርካ ብቁጠባ ነፃ ተውፆን ወላ ሓንቲ ኢሹ የብለኒ ሸንኮለለን ዝብላ ማለት እጂ ትርጉም ዘለዎ ይፈራል ናይ ብዙሓት ኢንተርቪው አውፅልያ ዶክተር ገለ መስቀል ገለዶ ሕሩይዶ እንታይም ዝበሃሉ መድረኽዶ ወላ ሓንቲ ቁም ነገር የብለዎም ወላ እንተ ሰሚዕኻዮም እቲ ዝዛረብዎ ባዕሎም እዮም ዝምልስዎ ኣብኡ ቁም ነገር የለን ናይ ሕሩይ ኢንተርቪው ትሰምዖ ባዕሉ እዩ ዝምልስዎ ነቲ ናቱ ሽግር ናይ ካልኦት ሰምዖ ባዕሎም እዮም ዝምልስዎ ትሽግር ጽቡቅ ገይሮም አናሊሲስ ምን አይገብሩን ምክንያቱ ብጥቅምታት ዝተኣስሩ ስለዝኾኑ ናብ ጥቅምታት ገጾም ጽቡቅ ስለዝኾኑ ነቲ ሃገራዊ ጉዳይና ጽቡቅ ገይሮም አናሊሲስ ይገብሩ እዮም ኣነ ፀገም የብለይ ዝኾነ ሰብ ብዛዕባ ሃገርን ብዛዕባ ቁጠባ ናይ ሃገርን ብዛዕባ ዝኸይድ ዘሎ
ተመክሮታት ናይ ኣፍሪካን ኣብ ግምት እቲ ዝዛረብ ሰምዖ ፀገም የለን እኮ ምክንያቱ ጉዳይ ሃገርና እዩ ንናይ ሃገርና ጉዳይ ኣዊኻ እቲ ኩሉ ቃልሲ ዝተኻየደ ናይ ነፍስኻ ረብሓ ቀይሮ ድሕደሪኻ ግን ሓደገኛ እዩ ምክንያቱ ንረብሓ ውልቀ ሰብ ተሰውኦ ሰብ የብልና ዓወትና ሓፋሽ እንዳበሉ ተሰውኡ ተጋደልቲ ሎሚ ንናትካ ረብሓ ትገብሮ ምዃነቶም ዓወት ንሓፋሽ እንዳበሉ ዝተወግኡ ዝተሰውኡ ዝተጋደሉ ንዖም ተመሊስካ ከተቃልል ንሃገር ኤርትራ ወላ ሓንቲ ቁም ነገር የብልካን ማለት ተራ ክብረት ናይ ሰብ ዘይትፈልጥ ኮንካ እቲ ሳቶም ናጽነት ዘምጽዎ ብዛዕባኡ ድሕር ትዛረብ ኣለኻ ኮንካ ነቲ ናጽነት ዘምጽእ ሰብ ክብረት ድሕር ዘይትህብ ኮንካ ብመሰረቱ ክብረት የብልካን ማለት ቀሊል ነገር ተራ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ኣብ መጨረሻ ኩሉ ነገር ከፊሎም ለሃገር ኤርትራ ነጻ እንተላውፅማ ነዚ እንተላ ክብረት ዘይትህቦም ኮንካ ብዛዕባ ኣይነይቲ ኤርትራ ክትዛረብ ዘለኻ እውን ኣተሓታቲ እዩ እዞም ክብረት ናቶም ክትህቦም ኣለካ ዝገበርዎ ዝተወፍሮ ንሃገር ኣብቲ ቦታኦም ክነቐምጦም ኣለካ ድሕሪኡ እስኻ ናትካ ርእቶ ናትካ ዝኾነ ነገር ከተምፅእ ትኽእል ኢኻ ነቲ ናሽናል ሴኪሪቲ ድሕዳይ ዘይረገፅካዮ ሕጂ ሰባት ኣብዚ ነበርካ ነርካ ነቲ ኩሉ ክብረታት ዘምፃልካ ኤርትራ ትበሃል ሃገር ዝመሰረተልካ ኣብ ናይ ዓለም ካርታ ንዑ ድሕሪ ዘይትኽብር ኮይንካ ክብረት የብልካን ብዛዕባ ኣይነይቲ ሃገር ትዛረብ ኣለኻ ማለት ነቶም ነታ ሃገር ትዛረበላ ዘለኻ ዘምፁ ክብረት ዘይትህብ ብዛዕባ ኣይነይቲ ሃገር ትዛረብ ኣለኻ ሕጂ እዚ ኩሉ ኣብ ግምት እቲና ንሕና ኣብ ዝጠቅም ዘይጠቅም ጫውጫው ከይኣተና ኣብ ቁምነት ዘይብሉ ነገራት ከይኣተና ኣብ ሃገራዊ ጉዳይና ጥራይ ክንሰርሕ ንኽእል ኣለና ሃገርና ንዓና እያ ሃገር ኤርትራ ንዓና እያ ንኻልእ ኣይኮነን ንመጻኢ ወለዶ እያ ንመጻኢ ወለዶ ካይዲ ስራሕ ዘሎ ስለምንታይ ንመጻኢ ወለዶ ዝስራሕ ከምቲ ንሕና ዝረኸብናዮ ሽግር መጻኢ ወለዶ ክረክብ ኣይተደለየን ተወዲዩ ነዚኣ ከመይ ጌርካ ትሓልፋ ነዚኣ ከመይ ጌርካ ሰጊርካ ትኸይድ ንመጻኢ ወለዶ ዘይሓስባ ሃገራት ኣፍሪቃ ብናተን ቻሌንጅ ዘለዎን ኣብ ነፍሲ ወከፍ ሃገር ስጋብ ሎሚ 50 ዓመት ኣብ ሴም ሲትዌሽን ይነብራ ኣለዋ እዚ ኩሉ ሰብ ዝፈልጦ እዩ ኣብ ሴም ሲትዌሽን ይነብራ ኣለዋ ስለምንታይ ከምዛ ንሕና ንገብራ ዘለና ስለዘይገበራ ቅድሚ 50 ዓመት ከምዚ ኤርትራ ትገብሮ ዘላ ሕጂ ገይረን ነይረን ትኾና ሎሚ ናተን ትውልዲ ሜተራንያን ሰጊሩ ኣይመተን ነይሩ ንዓና ከም ጠቐማና ነይረን ዓዲ ኣይመርሓቕናን ነይርና ማለት ሕጂ ብከምዚ ደኣ ትርአ ኣለዎ እምበር ስእልካ ኣብ ዝጠቅም ዘይጠቅምን ክዛረቡ ዝውዕሉ ኣብ ቁም ነገር ዘይብሎም ኣብ ታሪኽና እውን ፅቡቅ ታሪክ ዘይገበሩ ኣቦታትና ክዛረቡ ከለዉ ቀደም እውን ኣይብረህን እዮም ዝብሉ ድሕሪ ሓደ ሰባት ሃገረ ሰባት እዚ ከምዚ እንዳ ገይሩ ወዲ ክርስቶስ ድሕርካ ቀደም እውን ኣይብረህ ይብሉ ስለምንታይ ብንእሽተይ ከለዉ ኣይጠቅምን ነይሩ እዚኦም እውን ቀደም እውን ኣይብርሁን ሕጂ ቁም ነገር ክገብሩ ኣይክእሉን እዮም ሕጂ ብከምኡ ርኢና ሎሚ ንሕና ነብስና ይህድእ ኣቢልና ንነብስና ትራንስፎርም ጌርና ካብቲ ጫውጫው ወፂና ከመይ ጌርና ሃገርና ኣብ ቁጠባ ተዓቢ ከመይ ጌርና ንሕና ነቲ ዝሓለፍናዮ ካጁዋሊቲ ሪካቨር ንገብር ንዑ ሪካቨር ጌርናኻ ንመጻኢ ወለዶ ዝኸውን ነገር ንሰርሕ ይጥቁም ነገር ካልእ ቁም ነገር የለን እዚ ዝሓለፍናዮ ካጁዋሊቲ ይዕርይና ኩላትና ብሓባር ከም ኤርትራውያን ብሓባር ንቁጠባ ሃገርና ይዕብይና ከመይ ጌርና ድልድልቲ ሃገር ንገብር እዩ ትዕላማ እዞም ስቂሎም ጫውጫው ዝብሉ ኤርትራ ኣበየናይ ቦታ ናይ ዓለም ትቕመጥ ኣላውን ኣይፈልጥዋን እዮም እዛ ዘለናዮ ቦታ ድሕሪ ዘይሓየልካ ከም ሃገር እውን ሰርቫይቭ ክትገብር ኣይትኽእልን ሓቂ ክነግረኩ እዛ ኤርትራ ትበሃል ሃገር ዘላቶ ቦታ ድሕሪ ሓያል ዘይኮንካ ከም ሃገር ክትነብር እውን ኣብ ሓደጋ እዩ ምክንያቱ ንሕና እቲ ቀንዲ ናይ ዓለም ሙሉእ መእሰሪ ቦታ ንሕና ሒዝና ኣለና ብዕድልና ኣብኡ ተፈጢርና ኣብኡ ተፈጠርና እዚ ቦታ እዚ ንሙሉእ ዓለም ዘገድስ ቦታ ስለዝኾነ ንቀርኒ ኣፍሪቃ ዘገድስ ቦታ ስለዝኾነ ንኒል ተፋሰስ የገድስ ስለዝኾነ ንሜዲተራንያን የገድስ ስለዝኾነ ንኩሉ ሚድል ኢስት የገድስ ስለዝኾነ ነቲ ናይ ጂኦ ፖለቲክስ ካብ ዓለም ካብ ትፍጠር እውን ኣብኡ እዩ መቆራቆሲ ስለዝነበረ ንሕና ወላ ሓንቲ ምርጫ ይብልና ሓንቲ ምርጫ ዘላትና ኤርትራ ክትድልድል ኣለዋ ከም ኤርትራ ክትነብር ኤርትራ ብቁጠባ ክትድልድል ኣለዋ ህዝባ ክመሃር ኣለዎ ብቁጠባ ድሕሪ ደልዲላ ጥራይ ኣብቲ ከባቢ ሰርቫይቭ ጌራ
ነቲ አፍካቢና ደለጸጋ ተጠቀም ትህል ኤርትራን ተሐይላ ጥራይ እዞም ካብ ፍጮም አልሕቆም ዲሓስቡ ምሁራት ኢና ኢሎም ንሰብ ዘታልሉ ትርጉም ዘለዎም አይኮኑም ትርጉም የብለውም ፍጹም ትርጉም የብለውም አነ I can challenge anybody ትርጉም ዘለዎ አይኮኑም አነ መሰል አለነ ዛረብ አነ መሰል አለኒ አነ ቋናቴ ስነ ሐሳብ አለኒ ስነ ሐሳብ ዝባል የለም ነቲ ስፋት ደለ ስነ ሐሳብ ኣብ ኤርትራ ተረጋግጾም ኤርትራ ሓያል ትኾን ኣላ ድሕሪ ኤርትራ ድኽምቲ ኮይና ወላ ነትካ ስነ ሐሳብ ኣው ተረጋግጾ ኣይትኽእልን ሕጂ ንሕና ኩሉ ነገር ሓሊፍና እንዲና ኩሉ ነገር ተወፊና እንዲና ኩሉ ነገር መይትናሉ እንዲና ዋጋ ዝኸፈልናሉ ሃገር ስለዝኾነ እዚ ሃገር እዚ ከዓ ብቁጠባ ዓቢ ደልዲሉ ንመጻኢ ወለዶ ሓንቲ ድልድልቲ ሃገር ከነረክብ እዩ ትዕላማ ካልእ ወላ ሓንቲ የለን ሎሚ ብዛዕባ ውልቅና ክንሓስብ የብልና ኤርትራ ድሕሪ ዘይደልደለ ዝኾነ ነገር ኣብ ኤርትራ ክንገብር ኣይንኽእልኒ እዚ ኩሉ ሰብ ክፈልጦ ኣለዎ ኮንስቲቱሽን ክትገብር ኣይትኽእል ዝኾነ ሃገር ኤርትራ ከም ሃገር እውን ክትኸይድ ትኽእል ኣይትኽእልን ሓደገኛ ኤርትራ ሓያል ሃገር ሃንፅ ኣለና ሓያል ሃገር ድልድልቲ ሃገር ብቁጠባ ዝደልደለት ሃገር ድሕሪ መሪፅና ህዝባ ረጂኡ ዝነብረላ ሃገር ድሕሪ ሃኒፅና ፅባሕ ንግሆ ናባናይ ዝመፅእ ሰብ ምሳና ክረዳእ እምበር ንዓና ክወረና ዝመፅእ ሰብ የለን እሱ ስለዝኾነ ኤርትራ ክትሕይል ኩላትና ብዓቕምና ክንወፊ ኣለና ዝብል ኣነ ግዜ ክንወሓልኩም ኣይደልን የሎሚ ኣብቲ ፌስቡክ ዘለኹም ኣብ ዝኾነ ሕቶን መልስን ጌርና ሞር ነዚ ዝበልክዎ ናይ ዝኾነ ዝበልክዎ ክንረዳእ ንኽእል ኢና እታ ኩላትና ክንሕዛ ዘለና ኤርትራ ድሕሪ ሓያል ዘይኮነት ወላ ስኻ ተሓስቦ ወላ ስኻ ትደልዮ ኣብ ኤርትራ ክረጋገፀልካ ኣይክእልኒ እቲ ኩሉ ተሓስቦ ስኻ ሪጋርድለስ ዋት ቲንክ ኢን ዩር ማይንድ ድሕሪ ክረጋገፀልካ ደሊኻ ኣብ ኤርትራ ሓንቲ ሓያል ዝኾነት ሃገር ክህነፅ ትኽእል ኣለዋ ነዚ ንሕና ከም ኤርትራውያን ነዚ ወላ ሓንቲ ኮምፕሮማይዝ ክግበር የብሉን ኣይንዓሹ ደዓሸው ሰባት ንሃገሮም ዘይሓሰቡ ሰባት ነቲ ሓሳስባ ድሸጡ ኣብዚ ጠቅምን ክዛረቡ ዝውዕሉ ኣብ ኣፍሪቃ 50 ዓመት ተናሃገራት ኣበይ ወዲቐና ኣለዋ ርኢናዮ ስለ ዘለና ንሕና ከዓ ካብኡ ተመኪርና ዝበለፀ ሃገር ክንሃንፅ ንሓስብ ነታን ሃገርና ኤርትራ ብቁጠባ ክድልድል ኣለዋ ካልእ ምርጫ የብልና እቲ ካልእ ስቃ ኣጠውቆጠው ትርጉም ዘለዎ ይኮን ዝብል እሞ ኣነ ኣብ ሕቶ መልስን ሞር ዘራረብ ዳር ሕቶ መልስን ደለ ከዓኒ ካልእ ኣምስና ንገልጽ ችግር የለን ማይክ ፍሪ Thank you. Salam كم حدا. ناين كم تشعلتهم حدا. مرحبا. بمسؤولية بدنا. دلغي مثلا. سلام. تشعلتهم حدا. لابلي سنة سرعات. تشعلتهم حدا يتكعكوا بالكله. اوكي ايدو هبل ناتي حتى انت مرحبا ملصت يا حضرتك سؤال ناتي ناتي حتى انت ناي حدا مثل ناي حدا زيغا مثلا انت حاجر تصتام بخمي يخت اساس الرزق حدا مثل له ود الله يغبر بحال حنت حاجر كتصتع تحله تلو الله انت بخمي يخت يخوا هذا هو ጸጥታና ሃገር እጂ ናይ ኩላትና ሓባሪ ማለት ጸጥታና ሃገር ክልኩልኻ ናይ ሓባር ጉዳይ ማለት ስለምንታይ ተጋዲልና ድሕሪልካ ንሃገርና ነፃ ክነውፅእ ናይ ውልቅኻ ጉዳይ የለን ማለት እዩ መሰል የለን ማለት ንኩሉ ናትካ ናይ ውልቅኻ ጉዳይ ገዲፍካ ንሓደ ዓብ ነገር ድሕሪ ወፊርካ እቲ ናይ ውልቅኻ ዝበሃል መሰል ይጽጋዕ ማለት እቲ ጸጥታ ናይ ሃገር ናይ ሓባር ስለ ዝኾነ እሱ ቅድም ክረጋገጽ ኣሎ ኩሉ ግዜ ኣሜሪካውያን ጸጥታኦም ከረጋግጹ ደቆም ኣብ ኣፍጋኒስታን ይሞቱ ኣለዉ ኣብ ኢራቅ ይሞቱ ኣለዉ ኣብ ዓዶም ኮፍ ኢሎም ክነብሩ ግን መሰል ኣለዎ ሕጂ ምስ ጸጥታ ናይ ሃገርን መሰልን ዝተኣሳሰር ነገር የብሉን ጸጥታ ኩሉ ግዜ ጸጥታ ናይ ሃገር ንኩላትካ ናይ ሓባር ቤት ናይ ሓባር ገዛ أنا إيرتراويان حد شهر استيكونزي نحن تجادلنا هنا عتينا تجادلنا لا يولقنا قداي قديفنا لهاجرا وقداي كل نجر وفينا أسوينا إذا أتناس لزخنة زي بزعلان مثل ناتي
ኣይትብል ኢኻ ቅድሚ ኤርትራ ማለት እጂ ዝኾነ ሰብ ቅድም ፀጥታኒ ሃገር ቅድም ሃገራዊ ድሕነት ኩሉ ነገር ኣብ ሓደ ሃገር ከተረጋግፀለካ ምክንያቱ ኣብኡ እቲ ትነብረሉ ቤትካ እዩ ማለት እዩ ወፊርካ ተኣትወሉ ብሰላም ወፊርካ ተኣትወሉ ቁጠባኻ ትዕብየሉ ስለዝኾነ ንመጻኢ ወለዶ እውን ገዛ ገዲፍካሎም ትኸይድ ስለዝኾነት ንፀጥታ ኮምፕሮማይዝ ኣይግበርኒ ምስ መሰል ኣብዚ ሎሚ እዋን ንሪኦ ዘለና መሰሉ እንድዩ ኣዲስ ኣበባ ክኸይድ ቧዕ መሰሉ እንድዩ ክዛረብ ዛዕባ እንታይ ትዛረብ መን ኢኻ ስኻ ትብግን ዊዝ እንታይ ኻ ጌርካ ሕጂ ፀጥታ ናይ ሃገር ወላ ሓንቲ ኮምፕሮማይዝ የብሉ ብትእዛዝ ኢኻ ትኸይድ ናሽናል ሴኪሪቲ እቲ ናሽናል ሴኪሪቲ እሱ ክረጋገፅ ኣለዎ ነታ ንስኻ ከዓ መሰልካ ክሕሎ ኣብቲ ዝደልዮ ሃገር ኮፍ ኢልካ መታን ብግቡእ ክትነብር ክትመሃር ክትሰርሕ ቁጠባኻ ክትዕቢ ዝዓበየ ከዓ ወለዶታት ክቅፅል ተሃገር ክትደልዮ ኮይንካ ቅድም ናሽናል ሴኪሪቲ ክረጋገፅ ኣለዎ ኣብኡ መሰለይ ዝበሃል የለን ኣብ ትድርና መሰለይ ዝበሃል የለን ፀጥታ ናይ ሃገር እዩ ማለት ዋላ ህዝቢ ኮይንካ ዋላ ኩሉ ኮይንካ ከተፀብዖ ትኽእል ኢኻ ምክንያቱ ቀዳምነት ናይ ቀዳምነታት ዝበሃል ኣብ ሃገራት ኣሎ ቀዳማይ ናይ ሃገራት ሕቶ ሴኪሪቲ ናሽናል ሴኪሪቲ ናትን ማለት ድሕሪ እቲ ናሽናል ሴኪሪቲን ድሕሪ ኣረጋጊፀን ኣብቲ ውሽጢ ሃገር ናትካ ናይ መሰል ዝኾነ ነገር ክትሓትት ትኽእል ኢኻ ፀገም ኣይኮነን ምስቲ ክውንነት ማለት ግን እስኻ ሓንሳብ ነቲ ክውንነት ገዲፍካ እስኻ ቅድሚ ክውንነት ነብስኻ ድሕሪ ሰሪዕኻዮ ኣብ ሓደጋ እዩ ዝወድቕ ለባም ትመስል ቅድሚት ትሓልፍ ከምዚ ትገብሩ ከምኦም ዝተገብረኻ እዚ ናይ ልናዮም ነርና ትብል ማለት እዩ እዚ ሕጂ እንታይ ናይ ለባማት መሰል ስራሕ እዩ ብጣዕሚ ዝፅላእ ነገር እዩ ነቲ ቦታ ክደሊ ክሰግር ከለኻ ምስቲ ዝኸይድ ህዝቢ ክትኸይድ ኣለካ ሕጂ ዝኾነ ነገር ኣብ ሓንጎልካ ዘሎ ፅቡቕ ነገር ክትዛረብ ትኽእል ኢኻ ድሕሪ 10 ዓመት ድሕሪ ኣብ ኤርትራ ተገይሩ ፅቡቕ ከምኡ ስለ ዝበልናዮም ገይሮም ክትብል የብልካ እቶም ኣብኡ ዋጋ ከፊሎም ናብኡ ደብፅሕዎ እዮም ከምኡ ኮይኑ ማለት ሕጂ ሓንሳብ ናይ ሰባት ኣሎ ለባም ትመስል ሓሊፍካ ትዛረባ ከምዚ ሕሩይ ናይ ዓሰብ ጉዳይ እኳ ናይ ሲኤኦ ዶ ናይ ኮኦፕሬሽን ዶ ንሕናኻ ኤሌክትሪክ ገለመለ ኢሉ ሃለውለው ዝብል ነበረ ናሽናል ሴኪሪቲ ናትና ቦርደርና ከይሓንፀፅናስ ብዛዕባ ናይ ዓሰብን ናይ ኣባይን ናይ ኤሌክትሪክን ናይ ኢኮኖሚን ክዛረብ ዘድዩ ከመይ እዩ ዘጅ ሃው ንሕና ቦርደርና ክሕንፀጥ ኣብ ቅድመ ግንባር ምስ ወያነ ኣለናስ ሓደ ለባም ዝብል መፂኡስ ብዛዕባ ናይ ዓሰብን ናይ ኤሌክትሪክን ናይ ገለመለን ይዛረብ በናይ ሕጋዊ መገዲ እዚኣ ምስ ምንታይ ትቁፀር ሕጂ እንታይ እዩ ገለ ሰባት ነብሶም ለባም ወሲዶም ቅድሚት እንዳሓለፉ እዮም ዝኸዱ እቲ ዝበልናዮ እኳ ኮይኑ ቀደም ዘይከምኡ ኢና ኢልናዮም ንከምኡ ክኸውን ግን ክንደይ ዋጋ ከም ተኸፍሎ ኣይፈልጡን እዮም ማለት ሕጂ እዞም ለባማት ድመስሉ ቅድሚት ዝሓልፉ ገዲፍና ኩሉ ግዜ ናሽናል ሴኪሪቲ ፀጥታ ናይ ሃገር ናምበር ዋን እዩ ነዚኣ ደይፈልጥ ሰብ ኣብቲ መስርሕ እውን ክህሉ የብሉ ምክንያቱ ሓደገኛ እዩ ማለት እዩ ኣነ ብኸምኡ እየ ዝገልፆ ማይክ ፍሪ ኣሎ Thank you. حتى لكم. اوكي اجي تاشمع انا حطيت مالتي يا ولا كل صراحه حطيت يا الله قلت بالعربي ولا وندحني قدفوا ما مستنى هاجر ابتين نجزار سام سما مع ذيك الخمسه حجه تذكر انا حكاس نجزار كمان مستمناتو غانتا خزاما مع زي كلو بزعبه هاجر كما يحسبوا كلو مالتي نحر بهاجر دحسبوا كاينهم ولا كلهم صبصبكا كنت بعد كنت خايبه الناس ما تنكتوان توعي مستي ما نورمال شيء وجد اوجل كخيل كان نحب تزارب كان اودو يفرس له مجمريات ناي نحدا تققت لك كان كصمتا كان دمص زول حيلي تسامعك مسوخ تسامع خطفا كان دخل خلص اودو يكون نطف دلوتي ناي هاجراو دحنت او دغدسو ما يكونن مالتي مس زطفا كخيل كا هاجر كطف محمد كله داخلو تخلو ابو دفتي بتحد وغم كاينم واغو نبرو
كيدوم ناب تجراي كيدوم مسمسم معكو قبر خلو زحلف لن كما هنا خيبا قنيوم يكما جيرو يدقات أمكم مستي نعخاب لعلها وقا وجل كادلو خير كتكرر دائم مسؤوقة بالكل خاص إن جزار ستناي ناشنال سكيورتي أفيد يكون عند الله بزمان جزء أم كل تسعة بزم سبادي أم موخا خيلاتات مرحتي إنا بهالت هو أفين دي أنا كدعت كمسون أنا رملة بكدعتي دخصون كارفا المسألة كم دخصون جيت تسب كاي بخمي غطري أمسها كاي وصاني أجي أنا كم رملة دخلت حاتيته أتي نحنا عوج خلنا هاجر زي عوج خلا البوليتيكا ملقتي متويان خراد زخيد أب أديس هوا كدع عيو أفت بوليتيكا مصر إحنا إيرتراوين إيد كله أيكون forever that's it كدعات إيو يقرأتاي لتمليسو منجستي ناتو حجاونت ناتو قلمنا كله وغلي أنا منجست براحي كونكم جين أنا بكدعاتي دخصهم national security نهاجر نقنق كبلو خيدو أجي نهاجراوي دحلتنا إيرترا أب حدقة إتيوم ما يزخصوا أنا مثلا يكون نفس never أجي سبات قلنا له مثلا نديو تمزيرو تايد اللوي لا هم يزبها لنا بزعبا هاجر إيرترا ينانزر دلنا أزمت كاديو انتاي كايو تفتوت لإلي غانة تسب جن بزعبا هاجر ينانزر دلنا بزعبا هاجر إيرترا لهاجر إيرترا غتفق ويان انترا تبجيسو أو انترا ترادينا مس ويانا خوينكا بزعبا هاجر إيرترا ترادا خوينكا كدعات إيو كدعات كذا يلم فجي اتسوى وخرب دولو صراحة نقول بس بوليتيكا مسرح صراحة نقول بس مثل نتينا عادرو استخالة خلط راي مثل زلو كيرت مثل يبلو من إرتراوان يكون كان أحطوي they don't have no right that's it أفي أنا تقول تهاجر كه أجي بتحدث سايد نرأي بتحدث سايد نرأي ويانا وريرنا نهزبي إرترا تحسوه إرترا تتحيزان يرات تقول كه إذا لو من رئادنا إرترا مرأنا يا مالك أين رئانية إذا لو من رئادنا إرترا مو على خط فيها وانا يلا أبينا مثلنا حزب خراجة الحرية أبينا قطبنا حزب خراجة أبينا متأي ولدنا إرترا خراجة وحسنته أبينا كم زيهم كترى أنا فلتنهم بتعمل كويس أبوي مرحتنا تبعي لهم قدم سوراي مرحو يحواتنا أسوينا نعم أميننا إذا يوم لو من هذا كديعهم أبي إثيوبيا خاتو خلهم با يخصصن فرقان يقتل إذا يقتل أبيت فرد يقتل يا أنا بحواتك خصهم خيله نعم أمينو نهاجر أمينو أمونات إرتراويان يلو للدحرية كيدي تسويه لومي نهاجر أب حدا جاي يتوه يخصهم مراني يخصهم أجي إزي دي هاجراو كدعت يدري يعني بمثل قلنا ماله أتوقعوش كدعت that's it فيره توديا أبوليتيكا مسرح إن إرتراغا جيدا كلهم يقولون مني ليه زعم كلهم كايبون national security نهاجر زي أمن أبى بوليتيكا مسرح نهاجر إيد كلهم أكيد كدعت that's it مهم يدري يعني ما يكفي اوكي ثانك يو دعرونا مايك حباب الكلا دعرونا مايك نادي كاتن هذه هو حتى لك حتى هنا ده أب جزيت ورارات مرحت ويانا زبلون ورسي انت يبلون نيرم مس حزباو جنبار زغبر وجه مس مولو حزب إيرترا زغبر وجه إيو حجي ات وجه سقع زوسد جزي يوسد سقع استخف له مسوعتي يكفل كقصل يلومنا حجي إذا انتايو حزباو جنبار بهالود ملو دقفنا حزب إيرترا كم دلو زنصري حجي حزباو جنبار كتخونم حزب إيرترا طفع له مالتي
هجي دايركتلي مس إيرترا وقع أو جماله ومالتي نجار زي هجي إتهم مس ويانا خيرهم زوعلو زبلو سني كان حزب إيرترا دلو إنما نينا حزب إيرترا كتابقلو كواقولو كسامعلو الخد دلو حزب إيرترا حدا كان حزب إيرترا يلم حجي سامع عند مس رملة دبلو دلو ترجان كم حطوا فينا سني نعاتهم مالتي ودي اوكي ثانك يو بتاعنا بدات نريده امانغو مانغستنا امانغو هاجرن تاكلوا ها امانغو مانغستنا امانغو هاجرن دول في اللي انت اللي يلن حجي زي اخجلصه اوكي يا انا وانت في اللي يلن لم تاي في اللي زي اللي كل ጊዜ انا اب تاريخ زقدسن تاريخ ذلك تاريخي لحبرت سوات كا تاريخي هجوم زخي يترأى المنجستات في تاريخ تأتون كوينكا منجستن حزبن في اللي يبون زيا I hope يكون نجار يردا أبو أفريقيا كن حدا زروال أبو أفريقيا حدا زروالو منجستو كاي خيدي منجستن حزبن كا ببيني no أنا أو أيرادا منجستن حزبن ببيني زبالين منجستات محدراين منجستات نهزبية كايد منجستات ناي حزبي حتى كملس يمص اب هاجراو دحنا دحريخا ግን መንግስትን ህዝብን حدي ولا حنت في الليل نتي افريقيا ግን መታን ኣብ ካልእ ሽግራት ክትእትዎ መንግስትን ህዝብን እንዳበልካትይ እዚ ሓደ እቲ ካብቲ ኣብ ኣፍሪቃ ካብ ሓንጎልና ከነውፅኦ ዘለና ማይንድ ሴት ምክንያቱ ብዝተፈላለየ ካርኢኻዮ ናይ ግርጭት ናይ ምምፃእ ዕድል እውን ዝለዓለ እዩ ዘሎ ኣብ ኤርትራ መንግስትን ህዝብን ሓደ ኢና ንብል ስለምንታይ እታ ፍልልይቲኣ ካልእ ሽግራት ኣብ ኣፍሪቃ ደምፃቶ ስለዝረኣና ኣብ ኤሮጳ ከምኡ ዝበሃል የለ ኣብ ኣሜሪካ ከምኡ ዝበሃል የለ መንግስትን ህዝብን ኢሎም ፈላልዮም ኣይፈልጡን ብትእዛዝ መንግስቶም ይኹኑ መንግስቶም ዝበሎም ይሰርሑ መንግስትን ህዝብን ዝበሃል ፅሑፍ ከዓ የለ ናይ ኣባላት መንግስቲ ክነቕፉ ይኽእሉ እዮም ኮራፕሽን ብጥቕሚ ዝገበሮ ገለ እዚ ክነቅፍ ይኽእል መንግስትን ህዝብን ግን ፍልልይ የብሉን ኣብ ኣፍሪቃ እዚ ማይንድ ሴት እዚ ከነውፅኦ ኣለና መንግስትን ህዝብን ሓደ ኣብ ሱዳን መንግስቲ ንበይኒ ህዝቢ ንበይኒ ኢኒመሪ መንግስቲ ንበይኒ ህዝቢ ንበይኒ ኣብቲ ታሪክ ናይተን ሃገራት ክመፅእ ከለዋ ግን እቲ መንግስቲ ኣብቲ ታሪክ ኣሎ ናይ ኢትዮጵያ ታሪክ ድሕሪ ኣምፂኻ ሃይለ ስላሴ ኣብቲ ታሪክ ይኣቱ መንግስቱ ኣብቲ ታሪክ ይኣቱ ወያነ ኣብቲ ታሪክ ከኣቱ እዮም ንዕኦም ገሊልካ ታሪክ ካለ ብፅሕፍ ኣይትኽእልኒ ኢኻ እንተ ደኣት መንግስታት ዝሓለፈ ኣብቲ ታሪክ ነብሱ ክኢሉ ይኸይድ ኮይኑ መንግስትን ህዝብን ፍልልይ የብሉን ማለት እጂ እዚ ኣብ ኣፍሪቃ ሓዊ ምእተዊ ኣረግቶት መንእሰያት መንግስቲ ህዝቢ ናይ ዓሌታት ናይ ሃይማኖት ክርስቲያናይ ኣስላማይ ዳበልካ ዘምፅዎ ፍልልይ ነቲ ኔሽን ቢልዲንግ ነታን ክዕንቅፉና ካልእ ወላ ሓንቲ ቁም ነገር የብሉን ንሕና ኣብ ኤርትራ ሕጂ መንግስትን ህዝብን ሓደ ኢና መንግስትን ህዝብን ሓደ ተወዲያ ፊረት መንግስቲ ሓላፋይ እንዲ መንግስቲ ከይዲ ካልእ መንግስቲ መፅእ ከምኡ ዝበሃል የለን ኣብ ኤርትራ ዝፈርስ መንግስቲ የለ ዝፈርስ ግንባር የለ ዝፈርስ ህዝቢ የለ ሓደ ኢና ንሕና ንመርፆ ከም ህዝቢ መንግስታት ክንቅይር ንኽእል ኢና ግን ሓደ ኢና ኣብ ኣረዳድኣና ሓደ ኢና ኣብ መንግስቲ ዘሎን ኣብ ተራ ዘሎን ሓደ ኢና ኩላትና ሃገራውያን ምእንቲ ሃገር ንሰርሕ ፊረት ተወዲ ምርጫታት ስለዘካየድካ ካብ ነገር ስለዝመፀ ሚኒስተር ስለዝቀያየርካ መንግስቲ ንበይኒ ኣይበሃልን ነውሪ ክንገድፎ ኣለና ነውሪ ኣብ ኣፍሪቃ እዚ ግን ስለምንታይ ዘምፅዎ መታ ነቲ መንግስትን ህዝብን ፈላሊኻ ሓዊ ምእታው ማለት እዩ መንግስቲ ብዘይ ህዝቢ ኣይከይድ ዝኾነ መንግስቲ ኣብ ኣፍሪቃ ዘሎ ብዘይ ህዝቢ ክኸይድ ይኽእል ነቲ ህዝቢ ዘመሓድር ምስቲ ህዝቢ ዘሎ እንታይ ዓይነት ስራሕ ይሰርሕ ካልእ ሕቶ እዩ ግን ናይቲ ህዝቢ እጂ እዚ መንግስትን ህዝብን መንግስትን ሃገርን በበይኒ ዝበሃል ነገር
نحن أفريقيان كم قلنا هنوصلنا منجستن هاجرن هزبن كلنا حدينا نقول طبعا عبها أخسر لنا أفتح مسرح له هاجروا نيشن بيلدين وزح قلت أنت كلنا خيالي من كلنا حدينا إذا التحساس هذا كم مصر تفعله وتصله political correctness يليز نفسه political correctness ግን በቲ ፖዚቲቭ ወይ ካን ራእዩ መንግስትን ህዝብን ሓደ ኤሮጳውያን እንተራ መንግስትን ህዝብን ሓደ ኮይኑ ናብኦም ንሕና ስለዚ መረፅናዮ ስለምንታይ ናባኹም መንግስትን ህዝብን ሓደ ድሕሪልካ ንሕና እኮ መሪፅና ኢና መንግስቲ ኣብ ስልጣን ንሰቅል ኣብ ኣፍሪቃ ግን ብሓይልኩም ስለትድይቡ መንግስትን ህዝብን መበይኒ ኖ ዋላ ብሓይሉ ይደይብ ዋላ ብዝኾነ ደይብ ሃገራዊ ስጋብ ዝኾነ መንግስትን ህዝብን ሓደ እጂ ንሕና እዚ ብዙሕ ሰብ ኣይረዳእን ክኾኑ ክእል እዩ ግን ሪሰርች ንግበር ንዓና ንመፈላለዩ ዘምፅወዩ መንግስቲ ህዝቢ ሃገር ሓደ ኢና ክንብል ክንክእላልና ኣፍሪቃውያን ከምኡ እንተኢልና ከዓ ኢና ርግኣት ኣብ ነብሲ ወከፍ ሃገር ክንረክብ ንኽእል ኣብ ኤርትራ ፀገም የለን ኣብ ኤርትራ መንግስትን ህዝብን ሓደ መንግስትን ሃገርን ሓደ ክልል የብልና ፕሬዚደንትና ምእንቲ ሃገር ይሰርሕ ተራ ሰብ ዘሎ ምእንቲ ሃገር ይሰርሕ ተሰዲድና ዘለና ምእንቲ ሃገር ይሰርሕ ካልእ ጥቕምታት የብልና ከምኡ ስለዝኾነ ኣብ ኤርትራ ሃገርን መንግስትን ህዝብን ሓደ እዩ ኣብ ኤርትራ ዝቅየር መንግስቲ የለ ዝቅየር ግንባር የለ ዝኾነ ነገር ዝቅየር የለም መስርሕ ጥራይ ዝቅየር መስርሕ ፕሮሰስ ዝቅየር እምበር ዝቅየር ነገር የለም ከምኡ ስለዝኾነ ኣፍሪቃውያን ከዓ ክመሃርዎ ኣለዎም እዚ መንግስትን ህዝብን ሓደ እዩ መንግስትን ሃገርን ሓደ እዩ ከመይ ገይረን እተን ሃገራት እተን መንግስታት ኩሉ ህዝቢ ተሓባቢሩ ኔሽን ቢልዲንግ ይገብር ቁጠባ ናይ ሃገሮም ይዕብይ ጥራይ ኢና ንጠልብ ዘለና ሕጂ እዚ ከም ተርም ከም ቋንቋ ኤሮጳውያን ኣብ ኣፍሪቃ ዘእተውዎ ክንደይ ሽግራት ዘምፅእ ስለዝኾነ ንሕና ኣፍሪቃውያን እዚ ካብ ሓንጎልና ሓኺኽና ዝሕፍና ካልእ ማይንድ ሴት ሒዝና ክንከይድ ኣለና ሃገርን መንግስትን ህዝብን ኩሉ ሓደ ክልል የብሉን እንተደኣ ኣብቲ ታሪክ ትእትዎ ኮይኑ ማይክ Thank you. What did you laha? What did you? مرحبا thank you. الآن قبله اللي ضرهم العركي كم يمشي على عندهم شيخ ودباجو سواء له لما نبيت ولني دوانا غير العركي تينكي زانا كلام بروجرام نويح عندي أتحلفت أنا لما أنت كنت درجات مكي حماسية مالتي دخول غيدو كم يمسخا كم يعيلكم كطمع أمريكا مالتي أنا تا حتى دليل اللغسي بقد سالي أبقى زو مسجلة سبات أبتي تزارار والأوان زي كله تقول صدم سخا بحنساب تتأماميرو هزب المنجستن حاديو بتخكل كأنه سي تحكي هجي أنا تي قد سالي أبزي من سي كم سخفتا هوينو درعيني ولاون تي درجة بقى تي درجة أنا تحساس بانا معرخ ندي دخيمنا خمد لنا أبقى نجار درعين مو معرخ ندي كتمن سي أبزو قداي زي أفلتو وينكا عمقوتو فولت أزلو خوين تسمعني أنا هم حطو مالتيو كأربعة دليل دلو نقول لسب خمس خماي من سي كفولتو كاباهم كفتم مهارنا التملسي سلز دولي لحت دلهم زباو جنبار حرنة إيرترا أبتسعان حدر ناس انتداء شبيتنا أبتسعان سلستان رفرندم بحرقرنا زباو جنبار حرنة إيرترا زنبرب دحريو زباو جنبار نديمقراطي فتحن إلو كغير كله كابزي تمك يارد دمس زباو جنبار حرنة إيرترا نحنا نأمنو لينا أنا زباو جنبار كالسنا أمنينا الناس نت إيرترا أمنينا أبزي دحرتي سعان 4 تفترة هجراو جنبار زباو جنبار المقراصن فتحنجن الناس نت إيرترا وينك أنا زامس أيتي إيرترا زي وكل تجوي أتحساس با يو زي جنبار زين أنا أيو كلنا ندبل أتحساس با ناس بزيادة ما نتوم لعلوت حلفتنا ما أتاكو جوجوم إذا سي كمان تايد بجس زيادة أبزي أسفح بيك أنت تقول سألنا روملي أنا زيادة استلم خونكم في اللايف بفيسبوك وزح السباس لدكاتة تلو انتاي سلز دولي يوم زي زباو جنبار ني مقراصن فتحن زيادة تارجت كوين درهم دلو أنا بحق خنتي زباو جنبار حرنت إيرترا تقال سولو علامة وين كانت تقال سولو بروجرام نعو سريزو حدش برينسيبل سلد مسعدي ولا انتاي سلز خوني زغل زي قبل علي زي جنبار زي عادي نركعت دور دلو سلزي نزي أسفح بيك قال سلي
እቶም ሰባት ዝከታተሉ ዘለዉ ሰባት ኩሎም ክፈልጥዎ ምክንያቱ እንታይ እቲ ምስጢር ንምንታይ መሓለፍትና ኩሉ ግዜ ኣብ ካብቲ ኸባይ ዝደክም ሰብ የለ ብዛዕባ ህይወተይ ወይ ብዛዕባ ነፍሰይ ከመሓድር ዘይከኣልኩ ብዛዕባ ሃገርን ህዝብን መሪሕኩም ዝኸደሎ መራሕትና ኣታ ክኾኑ ኣለዉ እንታይ እቲ ምስጢር ኣብዚ ኣስከ ቁርብ ኣስሒካ ግለፀለይ ተረዲኣትካ ክትከውን ተስፋ ገብር ቴንኪዩ ማይክ ፍሪሮም ልዓልክ ቴንኪዩ ወድነንተ ህዝባዊ ግንባር ዲሞክራሲ ፍትሕንስ ፍልል ያለው ዝብሉ ነው አበይ ትፍልልዩ እጂ ብዙ ነገር እንዲሁ ታሪክ እንደዚህ አበይ ትፍልልዩ ህዝባዊ ግንባር ዲሞክራሲን ፍትሕን ለህዝቢ ኤርትራ ድሕር ዘይውክል ኮይኑ ንመን ይድውክል ያ ንገረኒ ህዝባዊ ግንባር ዲሞክራሲን ፍትሕን ለህዝቢ አይውክልኒ ከምቲ ናይ ህዝባዊ ግንባር ዝነበሮ ኣይኮነን ድሕሪልካኒ ንመን ይውክል you have to talk ከተውጻለካ ንመን ይውክል ማለት ህዝባዊ ግንባር ንህዝቢ ኤርትራ ይውክሎ ነይሩ ህዝባዊ ግንባር ንህዝቢ ኤርትራ ስለስተወከሎ ህዝቢ ኤርትራ ኣብኡ ተሰሊፉ ተሰዊኡ ሃገር ኤርትራ ነፃ ኣውፂዋ ይትራእ ንብል ኮይና ህዝባዊ ግንባር ዲሞክራሲን ፍትሕን ንመን ይውክል ከ ንገረኒ ተጨውዩ መን ጨውይዎ ብኸመይ ተጨውዩ ብዛዕባ ምጭዋይ ዘለካ ኣራዳ እንታይ እዩ ኣብ ካልእ ሃገራዊ ጉባኤ ናይ ህዝባዊ ግንባር ዝነበረን ኣብ 94 ዝነበረን ፍልልዩ ኣለዎ ድዩ እቲ ቻርተር ሪኢኻ ፍልልዩ ኣለዎ ድዩ የብሉን ፍልልዩ የብሉን ህዝባዊ ግንባር ብዛዕባ መጻኢት ኤርትራ ዝዛረቦ ዝነበረን ኣብ ናይ ግደፍ ቻርተር ዝገበሮ is the same ማሕበራዊ ፍትሒ ኣብ ኩሉቲ መትከሉስ ማሕበራዊ ፍትሒ ናይ ፕሬዝዳንት ኢሳያስ ኢንተርቪው ኣሎ ካብ 1975 89 ዝብሎ ኣብ ሰብዓታት ዝብሎ ኣብ ተስዓታት ዝብሎ ማሕበራዊ ፍትሒ ካሊ የለም እንኳ ህዝባዊ ግንባር ማሕበራዊ ፍትሒ ዝኣምን ነይሩ እንኳ ህዝባዊ ግንባር ዲሞክራሲን ፍትሕን ከዓ ማሕበራዊ ፍትሒ ዝብል ዘሎ ሃገር ኤርትራ ብምልእተ ይሰርሓላ ኣሎ ማሕበራዊ ፍትሒ ስለከረጋግጥ ስለዝደሊ ቶም ህዝባዊ ግንባር ከምዚ ነበረን ዝብሉስ እንታይ ነይሩ ህዝባዊ ግንባር ይንገሩና እንታይ ነይሩ ህዝባዊ ግንባር ንፈልጦና ህዝባዊ ግንባር እንታይ ነይሩ ህዝባዊ ግንባር ህዝባዊ ግንባር ዲሞክራሲ ፍትሕን ፍልልይ የብሉ እንታይ ፍልልይ ኣለዎ ህዝባዊ ግንባር ናጽነት ዘቆመ ውድብ እዩ ናጽነት ከምጽእ ወታደራዊ ዕጥቂ ገይሩ ንሃገር ነፃ ከውፅእ ዝቆመ ውድብ እዩ እጂ ተን ውድባት ድሕሪ ናጽነት ተን ውድባት ኮይነን ክቕጽላ የብለን ፍጹም የብለን ያ ህዝባዊ ግንባር ድሕሪ ናጽነት ህዝባዊ ግንባር ኮይኑ ክቕጽል ኣይክእልኒ ፍጹም ከመይ ገይሩ ክቕጽል ህዝባዊ ግንባር ኮይኑ እንደርዳ ሓንጎል ኣለዎሚ ምክንያቱ እቲ ውድብ ንናጽነት ከምጽእ ወታደራዊ ዕጥቂ ዝቆመ ውድብ እዩ ዕላምኡ እንታይ እዩ ንሃገር ኤርትራ ነፃ ምውፃእ ዕላማ ናይ ህዝባዊ ግንባር ትራን ህዝባዊ ግንባር ዕላምኡ ኣረጋጊጹ ናበይ ክኸይድ ድሕሪኡ ናይ ግድን ናበይ እዩ ምክንያቱ ከም ህዝባዊ ግንባር ከም ውድብ ኮይኑ ክቕጽል ኣይክእልን እዩ እዚ ኸ ንሕና ዝበልናዮ ኣይኮነን ኣባላት ህዝባዊ ግንባር ዝበልዎ እዩ ሃይለ ወደስላሴ 93 ኣብ ድምፂ ሓፋሽ ኣብ ኣስመራ ኢንተርቪው ዝገበሮ ኣሎ ህዝባዊ ግንባር ኮይኑ ክቕጽል ኣይክእልኒ ሕጂ ኸ ህዝባዊ ግንባር ናበይ ፕሬዝዳንት ኢሳያስ ኣብ ዓዲ እንግሊዝ ኮይኑ ኢንተርቪው ዝገበሮ ኣሎ ህዝባዊ ግንባር ናበይ ሕጂ እልፊ ደናቁር እንታይ ምግበሩ ዝብሉና ዘለዉ እልፊ ጓሓፍ መሃብ ኣብ 91 92 93 ብህይወትና ዝረኣናዮ እንዲ ውድብ ህዝባዊ ግንባር ናበይ ኢሉ ነብሱ ኣኪቡ ጉባኤ ገይሩ ባዕሉ ህዝባዊ ግንባር ጉባኤ ገይሩ ኣብቲ ጉባኤ ተዓዊትካ ዲኻ ወፂኻ ፈሽልካ ዲኻ ወፂኻ ናትካ ጉዳይ ናይ ህዝቢ ኤርትራ ጉዳይ ኣይኮነ ኩሉ ግዜ ኣብ ጉባኤ ክትኣቱ ከለኻ ከዓ ወይ ትዕወት ወይ ትፈሽል ዛት ዘዲል እኮ ናይ ፖለቲካ ካብ ጉባኤ ናይ ግደፍ ካብ ስልጣን ወሪድካ ድሕሪ ወፂኻ ናትና ሽግር ኣይኮነን ናይ ውድብ ህዝባዊ ግንባር ሽግር እዩ ናይ ህዝቢ ኤርትራ ሽግር ኣይኮነን ምክንያቱ እቶም ኣባላት ህዝባዊ ግንባር እዮም ኣብቲ ጉባኤ ነይሮም ድሕሪ ውድቦም ዘይትረብሕ ነርካ ኮንካ ብሒፎም ኸ እንታይ ምኽንብል ኢና ንሕና እቲ ውድብ እንታይ ቅድመ ግንባር ዝዋጋእ ነይሩ ንህዝቢ ኤርትራ መሪሕዎ ኣብ ቅድመ ግንባር ዝዋጋእ ነይሩ
تواب قدم جنبار زواجو زنورو ጉባኤ ገርም ድሕራውሪ ደሞኻ ንሕና እንታይ ሽገድሽና ምክንያቱ ኣሰራርሓኻ ሶፊ ፈልጦ ሰው ምሳኻ ዝጋደሉ ነይሮም ኣነ ምሳ ሙስ ዝጋደል ኣይነበርኩ እጂ ኣብቲ ጉባኤ ተሓጉስካ ስለዘይወፃኻ ንህዝቢ ኤርትራ ፋሕፋሕ ከብለ ዋ ነውሪ እጂ እንታይ እዮም ድብሉ ዘለዉ እቶም ሰባት እውን ንፁር የለን ወይ ከዓ ህዝባዊ ግንባር ናይ ህዝቢ ኤርትራ ወኪል ኣይኮነን ናይ ኩስቶ ኢሎም ይንገሩና ስዕኻ ክንምልስ ህዝባዊ ግንባር ዲሞክራሲን ፍትሕን ግን ናይ ህዝቢ ኤርትራ ወኪል እዩ ንኤርትራ ካብ ጫፍ ናብ ጫፍ ልምዓት ይገብረላ ኣሎ ካብኡ ላዕሊ ጭብጥ ተደሊኻ ናይ ህዝቢ ኤርትራ ወኪል ምዃኑ ሙሉእ ህዝቢ ኤርትራ ኣብ ግደፍ እዩ ካብ ጫፍ ናብ ጫፍ ኤርትራ ኣብ ወፃኢ ዘለና ኣብ ውሽጢ ዘለና members of ይግደፍ ክንከውን ሙሉእ መሰል እዩ ዘለና እንታይ ካ ክትብል ደሊኻ ህዝባዊ ግንባር ናይ ኤርትራ ህዝባዊ ግንባር ዲሞክራሲ ፍትሕን ናይ ኤርትራ ኣይኮነን ድሕሪ ኢልካስ ናይ መን ኢኻ ክትብሎ ደሊኻ ናይ መን ክትብሎ ደሊኻ ናይ ወገንነት ትሕቲ ሃገራውነት ናብኡ ዲኻ ክትውርዶ ደሊኻ እዚ ኩሉ ቃልሲ እዚ ኩሉ መስዋዕቲ እዚ ኩሉ ዝሓለፍና ዋጋ ዝኸፈልናሉ ህዝባዊ ግንባርስ ንውልቀ ሰባት ክትቦም ደሊኹም ከምዚ ዓይነት ድንቁርና ርኢኹም ዝኩሉ ህዝቢ ኤርትራ ኩሉ ዋጋ ዝኸፈለሉ ውድብ ንኤርትራ ነፃ ደውፀ መልክዑ ቀይሩ ንልምዓት ኤርትራ ክቃለስ ዝበለ ማሕበራዊ ፍትሕ ክገብር ዝበለ ኩሉ ህዝቢ ኤርትራ ዋጋ ዝኸፈለሉስ ንሰባት ክትዕድሎ ዘሊኻ ዋይ ተዕድሎ ንሰባት ናተይ ኢልካ ኮንፊደንስ ዘይትዕድሎ እጂ እዞም ከምኡ ዝብሉ ናይ ግዜና ኣኻልብ እዮም ናይ ዘለና ግዜስ ኣኻልብ ካብኡ ይሓልፉን እዮም ድሕሪ ሓደ ነገር ብግቡእ ብወድዓዊ መገዱ ክትምልሶ ዘይትኽእል ኮይንካ ንሓድነት ሽግር ኢኻ ንቁጠባ ኤርትራ ሽግር ኢኻ ንናሽናል ሴኪሪቲ ሽግር ኢኻ ንኩሉ ሽግር ኢኻ ማለት ከይሓፈሩ እዮም ዝዛረቡ ዋላቶም ዓበይቲ ካድራት ከይሓፈሩ እዮም ዝዛረቡ ኣነ ክደግሞ ይደለይ እቲ ሕሩይ ተዛረቡ ኣሎ ናይ ጉባኤ ናይ ግደፍ ገለ ኢሉ ኣብ ቲቪ ሰነድ ሓደ ዓብ ሰብ ይመስል ዝገለጾ ኣሎ ብጣዕሚ ጓሓፍ ያ ኣነ ተለገስናቱ ናብ ህዝቢ ኤርትራ ተቃሊሱ ትምህርቱ ገለበለ I give him the respect ግን ጉዳይ ኤርትራ ብከምኡ ድሕሪ ከቃልሎ ፈቲኑ why I have to respect him I don't have to yeah እጂ ብጣዕሚ ዝገርም ታይም ከምኡ ድብሉ ስለምንታይ ከምኡ ድሓስቡ why እዚ ግን እንታይ እዩ ናይ ወፃኢ ምትእታው ኣለዎ ከመይ ጌርካ ነቲ ህዝቢ ትፍንጥሖ ከመይ ጌርካ ነቲ ህዝቢስ ታብሓ ትእትወሉ ብዝኾነ ናይ ሃይማኖት ተምፅእ ህዝባዊ ግንባር ዲሞክራሲ ፍትሕን ናይ ህዝቢ ኤርትራ ኣይኮነን ትብል ገለ ትብል ህዝባዊ ግንባር ይበልፅ ነይሩ ትብል ተጋዳላይ ኤርትራ ይበልፅ ነይሩ ትብል ስቕኢልካ መጨረሻ ዕላምኡ እንታይ እዩ ነቲ ህዝቢ ከመይ ጌርካ ፋሕፋሕ ተብለሉ እጂ እቲ ዕላማ ናይ መጨረሻ ክንሪኦ ኣለና ነቲ ህዝቢ ከመይ ጌርካ ፋሕፋሕ ተብሉ ንሕና እንታይ ክንገብር ኣለና ከምኡ ይኮነን እዚ ስእሊ ትህቦ ዘለኻ እዚ ስእሊ ዝረኣየካ ዘሎ የለን ስእሊ ኣብ ዓድና የለን ናይዚ መረጋገፂ ከዓ ስራ ሙሉእ ህፃን ኤርትራዊ ኣብ ሙሉእ ኤርትራ ብማዕረ ክመሃር ይፀዓረሉ እንተደኣ ኣሎ ህዝባዊ ግንባር ናይ ህዝቢ ኤርትራ ማለት ተወዲያ እዚ ዓይኑ ዘይርኢ ካልእ ነገራት ከምፅእ ዝደሊ ዘይነበረና ታሪክ ክደግም ዝደሊ ክንገፎ ጥራይ ዘለና ካልእ ምርጫ ይብልና ክንገፎ ይደለና ህዝባዊ ግንባር ዲሞክራሲን ፍትሕን ናይ ህዝቢ ኤርትራ ንቐፀልታ ናይ ሰውራ ኤርትራ ንሃገራዊ ልምዓት ቃ ይሰርሕ ኣሎ ንሙሉእ ህዝቢ ኤርትራ ቀጠርኒፍ ይኸይድ ኣነ ይጥርነፍ ነብዚ ኢልካ ድሕርሕካ 60 ድሃ ናትካ ጉዳይ ካብዚ ግን ንስኻ ንዓኻ ምልከተካ ኢሉ ዝሰጎጎ ሰብ ግን የለን ከምኡ ከዓ ኣይኮነን ትመስል ሓደ ናይ ባዕሉ ቅልውላው ናይ ሃይማኖት ሓደ ናይ ባዕሉ ቅልውላው ማሕበር አንድነት ሓደ ናይ ባዕሉ ቅልውላው ናይ ኣውራጃ ዘለዎ ሰብ ንሕና ኢንተርቴይን ክንገብሮ ኣይንኽእልን ኢና ነብሱ ክዕርብ ኣሎ ሓደ እስላማይ ተሲኡ እዚ ውድብ እዚ ናይ ክርስቲያን ድሕሪ ኢሉንስ ኣነ ብዛዕባኡ ክሻቐል እጂ ንሕና እንታይ ክንገብር ኣለና ኣብቲ ጫውጫው ናቶም ኣይንእቶ ምክንያቱ ሰዓቱ ኣለዎ ክምለሱ እዮም ዘይውርግሬት ንዕኦም ዘጋጊቦም ሰባት ኣለዉ ንዕኦም ዘጋጊቦም ሰባት ኣለዉ ዓበይቲ ኢና ንሕና ካድራት ኢና ነርና ንህዝባዊ ግንባር ውሽጡ ንፈልጦ ኢና
ንህዝባዊ ግንባር ከም ዝንፈልጠና ዝብሉሎ እንታይ ካነ ህዝባዊ ግንባር ትፈልጦ who cares أنا أقدسني حدا هزبا قمر فلتة وستو هزبا قمر دقي فلتة إلني I don't care إنت أنا أقدسني أب إرترا هيدا أفتح نهزم إرترا جهون يسرح حلودو يلا that's it طلع إرترا وهتاني مهارة لدو قدام يتحطي معرة أمونو إرترا المهارة لدو لا يتعنا عدلات يركبها لدو قطبا عبيت على هاجرنا خير عرا لدو زيادة لا يتقدسني في ريت إذا أنت لا تجيرا كل إرتراو بمعر أنت لا تماهيرو صراحة نقول قطباني إرترا خمزة عبية رواقت يعني قطباني إرترا عبي كل نجم مش متأخاني فتيخا تليخا ديكونس يتمسرحي بوليتيكا مسرحي كونستيوشن نقبر دلاينا نقبر دس دولنا على هاجرنا نقبر قدم بين إرترا كدلدل اللوا هجي I don't care أنا هزبا قمبار فتاني أي فتاني أنا أقدسني خمس دولار نسل أنا هزبا قمبارن ديمقراطي فتحن مجلس إرترا انتشر على الحجي after ground لهزان إرترا ونصراحة نقول زخون بايتا ينتصفر سطر يتقدسني أجي حدا أبسح اللي يروكو أنا هزبا قمبار تبقريد فلتو أنا كو أبكم زين يرد تبقريد فلتو استخاص لازم نركا أو كمان أي تفلتوني هم أنا هم يدوي استخاص أنا ود كمان نقول حيزم سرز خد نورس تجاجي ونبلو نيرنا نخون that's it يريا ما لهم كاب انترفيوز جبرو بتعميز جربن نعاي بالتعميز جربن أبو ستوكلم جبرو آخر ريخمودو برهان بلاتا عند برهان حوري جبرو آخر ريخمودو أفتيتي برهان أبزي بوتو يخوفي دنيرو برهان بلاتا أبزي من كتب بوتا يخوفي دنيرو عند برهان تايلو وسمي يخبو إذن إحنا أنت أخا خبو لنا لومس وي ديكتاتور كم تأخذ إذا من قصقاسو سمعوا من قصقاسوس وي ديكتاتور كم إساس كم تأخذ وكوت وي ديمقراطي كم تأخذ وي كأخابز الناس زغافة أخنا متنفذ دخل دغافة إذا متسخينوس what the hell he is doing إنت يتقبل دلنا مارد دغافة كم تسألنا أبيتي بالله أفتح أخي ما كوي خم جالسوا إذا إحنا نقبل دلنا من قصقاسوس وي دغافة أخنا متسخيل أبي إرترا أبزلنا منجستي ويلك عم إساس ديكتاتور كم تخيل وكا ديمقراطي كم تخيل أنت كم تصير مخانس أيفلتني عند براد زك أساس دلله تاي قدشني أنا نزيد سمعه واي سمعه نزيد أنت كم تصير مخانس أيفلتني أنا رملة سقيلة ترى أنا يقدر سريح زنبر ديمقراطي نيكلر كون خيلي هاجرات كما عبد خيلي لس لا تمجلس أي كم تخيله إذا حزبك مريح حزبل أنت هم نمتص مخانس أي فلتنا نيل أنت هم نمتص مخان لحدي فلت كوينه جزء كف كلام هزبا قمار ديمقراطي فتحل أنت هم نمتص نجرني الجبت طبعا أنا معبلينا وانا دقنام غيرنا كل نجار غيرنا ناشونال سكيورتي غيرنا إتي بوليتيكا مسرح كندوبري يدبلن هزبا قمار ديمقراطي فتحل نابين خير لنا أي فلتني أي بلني ديمقراطي بريزنت إساسكم يبلني إن ديتيل يزقلت أنت يدلله نام كبت صح إزي نابين خير كم زلوا زي فلت كم يجرو أبوز باقوم بارنيرو I have no idea أنا أمباسادر عند برهان كقالل ويكاول على خوينة إتي ليجس ناتو إتي نهاجر إيرتراس تقالسو أنا نعو أي قاللوني I give him respect نهاجر إيرتراس تقاليس الله كواين لعلمية الله مريحو خيدو كله نجر جيرو أبزو حجي تزارو بدلقين رئيتو لني لا أنت كنا متصعب إيرتراس هينفلت مينالوس نتو أودينس أخي واجيرو كافتم آخرينيات موتيس انت قاعد تقول دلها دحر انت خدمت يتفلت بينكاس ديتكتفو زبلو سبت اينبرن مغنيات توم افتا اخي بازلو حومات مالتي بزعبه هاجر هيكون او تاكيبو مالتي دسيت لا هاجر زاكل صحالو انت خدمتينا زي فلت እና በለ على اخي وخوف يلو امباسادر ني مدرك زمرح او تاكيب دمسب نزحتو زي اخي حتى دحديك الكوينو اتو تاكيب زنبره زعبه هاجر ايرترا ايغدسوني مالتي أجزيهم ترى أخوينه نحنا انتهينا هنجبر دلنا أفتيناتهم تأكل أطلنا نو نحنا انت هنجبر لنا نحنا أفتي كنقالو سجبانا كتبوا عبيتنا إرترا أفتي هزبا قمار ديمقراطي فتحن نابي يخيد مهان زفلت مسوق نقالس لنا أو هن أطلنا أواتنا نعو عند عربنا نتصبغ نجر نوسدنا
نتهاجرنا عبد الله على درجة خلاص تحلنا كلام مرجع يبلنا we don't have no choice كلام مرجع يبلنا تاريخنا نوعي درجات هم أصل زخانة نحن حزب جمبار ديمقراطي فتحن ما بتقلتنا يصورة إرترا تاريخنا قال ولا حال الذي أيقبلنا يدخلك تاريخ حزب إرترا أيقبلني تقول الله خمالك هم أصل زخانة تاريخنا زي قبل سب نحن حنت نقولين فعلينا نحن ترى أف تاريخنا حزنا كيف تقول لنا السيرة مسرح سخاس اللي فتحها سنة طلعها يكون زخون السي تكون ذات السي أنت كنا دارنا يتسعى حدا زنبرس يهزبوا جمبار ديمقراطي فتحن وليد لنا الإرتراء you don't have no control now يهزبوا جمبار ديمقراطي فتحن كا بمسرحه غير الله أو حدا درجة أحمد شحنو نعوهم دقفون الناس لم تاي ما حبرات فتحي دم تزل كم كانوا ما حبرات فتح زبها لا يفلتني لا يقول كم حماماتهم زقلتوا زلوا أجي أبزز قلتوا بعلو تيساتهم بزاربوا ملسناتهم يجوا جهم وصل زخانة حزب جمبار ديمقراطي فتحنا حزب إرتراء كنا زبل ناتو تسجمي نحن عدد بحريق كيري بلنا نعوق الملصلي بلنا تاريخنا زي فلت بالله يخبر فقلي ولا حنت راح جبر هاي كإلي أجي بسرعة بتاعن كم وزبلكم سبت عيت مولسول كم يزبلنا ريكومند زجوا عيت مولسول تاريخنا سيو حزب جمبار ديمقراطي فتحنا نسوهم كيرينا تودع هؤلاء متكاتها خوز في الكايلة هم يلنا دحر مليسنا سبوق يزون مو مايك فري نعم كم تبقى كاي وقتنا يا أخي كل النقرات ترى خلها خمسي منقست زي اللي هو منقست قوة يحجي زترفي لن أنا أخنتك نخلينا نايلون كجارو وغلو تم راحتي نايلو ስለዚህ እንትናት መንግስት ክብሙትዎ ስለዚ ካሉ ደም እቲ ንዓኦም ደይኮነስ ንኻልእ ክንደይ ነገራት ዝኸድሞ ኣብዚ ሕጂ በፅሕዎ ዘሎ ደረጃ በፂሑሲ ነፈርትን ታንክታትን ኩሉ መሳርሒ ዘለዎ ወያነ ኦልሬዲ ካልስ እዞም ሰባት እዚኦም ተኣኪቦም ኣብ ንእሽተይ ክሽነት መስል ገዛ ተኣኪቦም እዚ መንግስቲ እዚ ወዲቑ እዩ ሕጂ ንሕና ካ ተካእቱ ከም ክንገብር ኣለና ገለ ኩሉ ክልስ ነቲ መንእሰይ ፀወታ ድዮም ዝፃወቱ ዘለዉ እንዳፈለጡ ከም ደስዕርዎ ነቲ መንግስቲ ፈልጥዎ እዮም ኣብ ትሕቲ እዮም ነይሮም እንታይ ከም ዝሰዓር መንግስቲ ህዝቢ ከም ዘይኮነ ፈልጥዎ እዮም ህዝቢ ኤርትራ ስለምንታይ እቲ ስብከት ግን እቲ መንግስቲ ክወድቕ ቀሪቡ እዩ ሕጂ ንሕና መን ክንገብር ኣለና ኣብ ደገ ናይ ደገ መንግስቲ ክንተክል ኣለና ገለ ኢሎም ነቲ ናይ ምድንጋራት ንነብሶም ንምድንጋር እዮም ዝገብርዎ ደሎ ጠፊዎም ክኸውን ኣይክእልን ምክንያቱ እቶም በዓል ዓንደ ብርሃን ክትዝሎም ፀናሕካ حتى تحت ما نكسر نوري مش كل ورارات حالي فوز كل سجع حجة خد تشحن خنديني أو تسنهو اتمان قست خم دي سعر فولتوا هم تحزب خم دي سعر فولتوا أجينا اتمان قست كم زي اللي كم تسعر جيرون كبولس كل لوسي انتين موقع انتين مبان نتمد النجار ديز قبر له ولا تنفسهم حاكنا مبال خم تزبل كاي حجسي انت عينت من قست خم تاكل كمان انت عينت من قست ماشي خم زحيل كمان زي فولتوا تزاروا نبينو أفتحر تزاروا نبينو نزيهم سخنا يجي كم بوليتيكا وي بارتي وي حالتي يزبي إرتراهون من بيستقطع كل يوم كم من تعيز بالموت زم سوار زم تايك تقطع كارلوهم نتمنى قستي كم زيلهم عندها تعرفون دانا أسوسي نساتهم من قستوهم كم مخا حنت زي بولا لا تيبولا فلتات يبولا مسبخا ما ينتم زم سوار جاء الله قلتي أبدي سبكر الدؤ ذلو تاريخ دحر بحيفكا مالك حكمش تاريخ دحر بحيفكا don't have no control تاريخ دحر بحيفكا كان ودبات كسلا زنبراس حزباو جمبارس أميدا حيالي نيرو مش حكي حيالي حزباو جمبار حيالي نيرو حيال سلزغونه حزباو جمبار نهاجر إنترنت نتصاوى ግን ካለ ውድባት ድኹማት ውድባት ኣብ ከባቢና ኤርትራ ነይረን ስለንታይ ምስ ህዝባዊ ግንባር ሓቢረን ክኸዳ ዘይከኣላሽ ነብስኻ ከመይ ትመዝና እዩ ንህዝባዊ ግንባር ከመይ ትመዝና ይኮነ ንነብስኻ ሳበይ ትእትዋ ሕጂ እዚኣቶም ከዓ ህዝባዊ ግንባር መንግስቲ ኤርትራ ሓያል ምዃኑ ፈልጡ እዮም ዘይነው ድሕሪ ታሪክ ግሒፍዎም ኣብቲ መስርሕ ናይ ህዝባዊ ግንባር ኣበይ ከኣቱ ኣለዎ ኣበይ ከኣቱ ኣብ ከም ዘም ዳኣቱ ሕጂ ክልተ ተስፋ ገይሮም ዛኣቱ ማለት ክልተ ተስፋ ዝገብሩ ተዓባይ ተስፋ ዝገብሩዋ እንታይ እዩ ንመንግስቲ ኤርትራ
سلف ريلاينس لزوج ابزي معرباو عالمك بزح بايتا هولو سلازي كእል نحنا نزي قدامي عالم حيزنا لازم منغست زي عقل صيبنا اب ايرترا كراش مص يخእል يزبل ميزان الله زي حزوا تيزبل ميزان الله وحنقولو اب وصائي منغست ايرترا سلف ريلاينس لازبل ازي معرباو عالمك لا اجندا منغست ايرترا ስለዘይ ድግፍ ንጥቅሙ ስለዘይ ኮነ ንሕና ድሕርቲ ኣኪብና እዚ ቀዳማይ ዓለም ክድግፈና እዩ ንመንግስቲ ኤርትራ ከኣኒ ኮኒና ኮላፕስ ከም ንገብር ኣብ ኤርትራ ክንገብሮ ኢና ስለምንታይ ከምኡ ድሓስቡ ድሕሪልካ እቲ ታሪክ ስለዝጓሓፎ ካልእ ምክንያት የብሉ ታሪክ ጉሕፈታ ከሎ ኣብ ቅልውላዊ ኸታቱ ሕጂ እዚኣ ሓንቲ ላቶ ካልኣይቲ ኸ መንግስቲ ኤርትራ እንተራ ስዒሩ ህዝቢ እንተራ ሒዝና ፀኒሕና ቦርደ ምስተሓንፀፀ ብህዝቢ ፀቂጥና ኣብ ኤርትራ ኣቲና ክንዋዳደር ክገብረና ክእል ህዝቢ ዝብል ከዓ ካልኣይትና ሕጂ ብኸምኡ እዮም ኣነ ኣዲስ ኣበባ ይከትኩንዶ ኣነ ገለ ገበርኩንዶ ኣነ ብኬንያ ተኣኪበ ነይረ ዶ ኣነ ምስ ህዝበይ ዝረዳዳእ ነይረ ዶ ምስ ተጋሩ ይተረዳዳእኹን ኢሉ መግለፂ ደውፁ ለዚያ ምክንያት እዚኣ ሕጂ ክልተም ኣብ ሓንጎሎም ሒዞም ዝኸደለው ክልተን እንታይ ክረኽቦን ፅባሕንጎ ተቐዳመይቲ ነዚ ኢንተርናሽናል ኮሚኒቲ ሒዝካ ብኸምኡ እዮም ዝጓየዩ ሕሩይ ከምኡ ክብል ከማ ሰሚዐ እያ እንተራ ንሕና ተኣኪብና እዚ ኢንተርናሽናል ኮሚኒቲ ንዓና ድሕሪ ኣሚንልና ሒዝና ኣስመራ ከኣቱ እዚ ዓይነት ተዛሪቡ ሕጂ ነዚ ናይ ኢንተርናሽናል ኮሚኒቲ ምስቲ ንሕና ሰልፍ ሪላያንስ ንብሎ كم ادفانتج وسيدهم مستقدمي عالم تراديوم لمنجست ايرترا يونايتد نيشن بأوي خونينكا نتهزبي عقلوس يبكا كولابس كم دخون تدورو كولابس بيخون دي ايكون كالا حطي تخلا ايت غان هزبي سلامتان دغسغسو سوانو دو ديماركيشن تغيرو ايرترا ترا حيلا وصيا بهزبي غيرناس اب ايرترا اتينا اب بوليتيكا مسرحنا ات تخلا ايتي ادلوري ማለት اجي بزغلتي عدلاتهم دنقاساوس قاليهم كات حتى هاجراونت حاسيبهم زدليهم زدليهم بحاسبوا مات تمتي اخفاف بوزح يزلو مات قالي ناي ودبات فقد زلو قالي ناي حتى هاجراونت زلو قالي قال زلو بوزح استاخاخ بسلزور اذا كلتي انا يرغبوني مغنياتو حزباو غمبار ديمقراطي فتحنا حزب سلازخونه اذا قدامي عالم يسعرناني مغنيات نحنا لا حزباو غمبار حلاقت زلو وناس نحنا لا حزباو غمبار ابنتنا نوصل ኣብ ህዝባዊ ግንባር ነርካ ነቲ ናይ ህዝባዊ ግንባር ዝነበረ እሱ ናይ ሳሕል እዩ ሎሚ መንግስቲ ኮይና ይናልካ እቲ ናይ ሓንጎልካ ኣተሓሳስባ ድሕር ቀይርካዮ እዞም ቀዳማይ ዓለምስ ኩሉ ነገር እዮም ድሕር ኢልካ ከም ወያነ ተሓሲብካ ወላ ሓደ ሰብ ኮንትሮል ክገብረካ ኣይከኒ ሕጂ ብዙሓት ኣለኹም ዝሓስቡኻ ቀደም ሳሕል እዩ ሕጂ ግን መንግስቲ እንዲና ምስ ዓለም ተራዲእና ክንከይድ ኣለና ኒዮ ሊበራሊዝም ክገብር ኣለና ሃገርና ድኻያ ኢንቨስተርስ ክምእቱለና دكام دا ويانا زبلوا زاربها الله اجي نزغلتي مغنياتات ينكم زغورس سلازي يفلطيكم يفلطون فرغان بقى كباين لا على عرب حزب غمار دي ነው حزب غمار እንዳፈለጥኩ ሳቱን ዳ حزب غمار ውስጥ እንደሚረው ፈልጠው ኃይልና حزب غمار عقلنا حزب غمار ፈጥወ ግን ካብቲ ታሪክ ተጓሒፎም ድሕር ወጽው ናኡ ከመ ገረሙ ምነሱ ብክልተ ነገር ክሓስቡ ኣለዎም ኢለዝኩም ታሪክ እጅና ለሞ ተሆና ተወዲዩ حزب غمار ስዒሩ ታይት ገብር ድሕረጅ اجي بهم ايه افكي بوليتيكا مسرح كاتو دي واي اتونس زمنكو اي اتونه بناته يريتو افكي بوليتيكا مسرح اتو يبلون وناتو نتهاجر اب ناشونال سيكوريتي ناتو اب حدغا لزقتوا بتصعدات حاو سمجم سويان اساسيلهم قال حتوي ግን ለናሽናል ሴኩሪቲ ኣብ ሽግር ክእቱ ኢሎም ስለ ዝሓሰቡ ኣነ ኣብ ፖለቲካዊ መስርሕ ናይ ኤርትራ ካኣቱ እዮም ዝብል ግምት የብለይን መንግስቲ ግን ናቱ ኣካይዳ ናቱ ገለሎ ካልሕተይ ግን ብኸም እዮም ዝባው ግንባር መንግስቲ ህዝቢ ኤርትራ ግን ሓያል ምዃኑ ይፈልጡ እዮም ኣሁንም ይፈልጡ ዝርኢ ተለና ማይክ ፍሪ ثانك يو ودنا انت تقابل كله ما انت ودي ولا هدد لا شبع هو سمع الله يا
ثانك يو رمل عركي نايم حق عديده صبو ملتي نايم حقي نايم حقي صبو اجي في كل نجار دجالس كايو بحقي انا عدي ولو نايم حقنا نسيز دلي اجي ما امس اسعبا بيله انتي نيشن بيلدينج إلنا قصالي عبد الجزا كارت قصالي نمهارو وين كارت قصالي نزارارو ولو زغزا دماي نيشن بيلدينج حدا هاجراو يلا قدني الله حجج الله الله كنت زار ولا مثلا سواء كانوا اوكي اجي انتي نيشن بيلدينج لا نزارو ابي ارترا بسفحنا نحسب كل ጊዜ ስለዚህ እዚ ብፍላይ ከማይ ዳመሰሉ መንስያት ካብ ቪክቲም ናይዚ ገጥምና ዘሎ ኩነታት ካብ ሃገር ወፂና አርተፈላለየ ክፍለ ዓለም ዘለና ኤርትራውያን ከመንስያት ኮፊልና ክንዛረብ ከለና ኣብ ኤርትራ ስጋብ ሕጂ ወላ ሓንቲ ነገር ከም ዘይተገብረ መንግስቲ ኤርትራ ንኤርትራዊ መንስይ ስጋብ ሕጂ ዝኾነ ኦፖርቹኒቲ ክንደሃበ እቲ ዘሎ መንግስቲ ብወታደራዊ ሓይሊ ጥራሕ እዩ ዝኸይድ እምበር ንመንስያት ብዙሕ ዕድል ኣይህብን እዩ ኣብ ኤርትራ እዚ ካብተን 25 ዓመታት ኦሬዲ 26 ጌርና ኣለና ናይ ናፅነት ወላ ሓንቲ ነገር ከም ዘይገበረ እሞ እዚ ኔሽን ቢልዲንግ ካበይ ጀሚሩ ናበይ ገፁ ይድኸይድ እሞ እቲ መንስይ ዝያዳ ክፈልጦ ዘለዎ መጀመርያ ሓደ ክታንፅ እንድሕር ኮንካሲ ከም ፅርግያ ብሓደ ለይቲ ክትሃንፆ ከም ዘይትኽእል እሞ ብዙሕ መስርሕ ክንድሓልፍ እቲ ሃገር ክንሃንፅ ኢና ክንብል ከለና እቲ ኣብቲ ሃገር ተቐሚጡ ዘሎ ኢንፍራስትራክቸር እንታይ ምሰማለ ኢና ሃገራዊ ህንፀት ኢና ንዛረብ ስለዚ ኣብዚ ከዓ ኣስሕብ ኢልካ ክትገልፀልና እቲ ባይታ ዘሎ አንቶይ ክትዛረብ ነርካ ሃገር ክትነፅር ለነስ ኣብ ኤርትራ እንታይ ስራሕ ኣሎ ቀዳማይ ኣገዳሲ ጉዳይ እምበር ብዛዕባ ካልእ ክንዛረብ ኣይንኽእልን ነርካ አንቶይ ሳቢልካ እሞ ሃገራዊ ህንፀት ማለት እንታይ እዩ መንግስቲ ኸ ኣብ ምንታይ ዝያዳ ኢንቨስት ገይሩ ዝሰርሕ ዘሎ ነቲ መንእሰይ ከንቲ ዓይነት ኦፖርቹኒቲ ዝፈጥረሉ ዘሎ ናይ ሕጂ መንእሰይ ዘይኮነስ ብሕጂ ዝመፅእ መንእሰይ ኤርትራ ብሕጂ ዝመፅእ ወለዶ ኸ እንታይ እዩ እቲ ሃገራዊ ህንፀት ዝበሃል እቲ ኣብ ባይታ ዝስራሕ ዘሎ ኸ እንታይ ምስተማልአ እዩ ኤርትራስ ናበይ ገፅያ ብሕጂ ኩሉና እዚኣ ክንፈልጣ ስለ ዘለና ዝያዳ ኣብዚኣ ኣስሕብ ኢልካ ክትገልፅለይ ثانك يو روم العركي ثانك يو ودني انا زي خمزي حتو مش عليك من اسيات اللي كان حطيت له دو هاي فتوني ولا توم تي في اري البريزنت كل ጊዜ من اسيات اللي حطوه اي دونت لايك ات ስለምንታይ زي فتوى تحطو እንታይ ማለት እዩ من اسي ኤርትራ እንታይ ማለት من اسي ኤርትራ እንታይ ማለት ዓቢ ኤርትራ هاي مالتي اجي ابي ارترا حزبا غمبار ديمقراطي فتحنس لمن اسيات اي حسبني حزب ارترا اي حسبني دي مينتاليتي ولا انتهيو ولا اتي سدت يبزح سلازلو دي بزعما يتمن اسيات ጭንቀት ዝገብር ብዙሕ ንነፍሰይ ዝሓታ نحن ኤርትራውያን بزعما منእሰይ حدش ነገር የለ ቀደም መንእሰይ ኤርትራ ተጋዲሉ መንእሰይ ኤርትራ ተሰዊኡ ዞም ሎሚ ዓበይቲ ዝበሃሉ ዘለው ትማል ኣብ ግዜ ገድሊ መንእሰይ ዝነበሩ ሃገር ኤርትራ ነፃለው ስጋብ ሕጂ ወላ ሓንቲ ዘይረኸቡ እጂ ዞም ናይ ቀደም መንእሰያት ኣብ በረኻ ዝሕለፍዎ ሎሚ ዓብዮም ዘለው ዝኾነ መንእሰይ ኤርትራ ካብሶም ዝሓለፍዋ መገዲ ክሓልፍ ዝደሊ ሰብ የለን أنا زحلفكوا مجدي نيشتي حتصير عامتات يقولوا من السيد بقى حالف أيدرين يعني هجي انتي بدل انتي ترى ناي ترى نجار من السيد إيرترا من قصة إيرترا أيفتوا مني ما نجي تزرب السودي لمن ده أفتوا من قصة إيرترا لمن يدفتوا لمن السيد إيرترا من قصة إيرترا أيفتوا مني لمن يفتوا من قصة إيرترا نعبيتي أين تعبيتي بتعمي يتحاتي تجرباز تاخويني من اسي إيرترا زقوانا فانقر تشالنج خجبر زي دلين تاخويني انت اخويني لإيرترا ورا رباني فوا تشالنج مجبرا لنا كل من اسي عزيز له عدمي لاي تاريخ عقاد آمتات تشالنج يقبر Yeah. Como um dia.
إتي كل من إسي استجادله إتي موائل نايقد الموائل سلزمة عاب إرترا كل من إسي كجادل كيدي إفتو موائل يمتيو أجرع من إسي إرترا تماهرو عداروه جبر نابروه جبر كل سنة تصدق يخلو ورار متي إنتا يخجبر من إسي إرترا ثم من إسي هات خوتو النوم حاجة تتفتيه كمون دي زغول من إسي وتهادر قدس دولة سماعي نبرا دهرتا هاجر كوبت ألي باقين we have to do it تادا إرترا غنطبع هجي ثم من إسي هات سلمتا ينكم لحظة انتا يقول ينكم لحظة كنتصاواصب دليلو كنتصاواصب دخلينا إرترا نصاف وصفلاك إن بيت مرت نيران إرترا نصاف وصفلاك إن حكمنا نيران إرترا نصاف وصفلاك إن جانستي أو هوسبيتال حرتا نيران إرترا وصفلا ናይ ህፃናት ሞት ክንደይ ነይሩ ያ ንጣዋጽፍ ኤርትራ ነጻነት ወጽት ክንደይ ካለጃት አሎ ኤርትራ ነጻነት ወጽት ክንደይ መንእሰያት መውጻኢ ኸይደም ኩመሃሩ ኤርትራ ነጻነት ወጽት ክንደይ መንእሰያት ስፖርተኛት ኮይኖም ያ ንጣዋጽፍ ድሕር ደለም ኮፍ ኢልና ንጣዋጽፍ መልስ የብሎም እንጂ አይኖ አነ መልስ የብሎም ስኢልካ መንእሰይ ወጪኻ that's okay ዋ ቀደም ምን ሰዓት ወጸ ነይሩ ቆይ አብ ጊዜ ገድሊ ነብሱ አሊ ሸሪሑ ሊሰሩ ይድግፍ ነይሩ ሳውኩ ጋር ወጪሁም ጽብሮ ወጪሁም አጓኒፉ ተማ መገድ ሽግር አጓኒፉ ኩሉ ሰብ ሳቀይሉ ሽግር እዚ ሽግራት ዝፍታህ ሰብ ይጻዕር ደለ ወይ ይጻዕራሎ ክፍታህ ደለ ወደለ ምን ይሞብ ምን ሰዓት ኤርትራ ደይሻቀል አወጻይ ደለ ህዝብ ደይሻቀል ምን ሰዓት ኤርትራ መንግስት ኤርትራ ደይሻቀል ኣብ ዓዲ ዘሎ ህዝቢ ደይሻቀል ብዛዕባ መንእሰይ ኤርትራ ደይሻቀል ዓቢ ኤርትራውስ ኣሎ እንታይ ኮይኑ እዚ ሁሉ ሰብ ኣኹም እንዳተሻቀለስ ከም ጸላእትኻ ጌርካ ምቅራብ እንታይ ትርጉም ኣነ ብጣዕሚ ዝገርመኒ መንእሰያት ኤርትራ በተን ክሓልፈሎም ሊኻልእ ሰብ ዋጋ ዝከፍል ፕሬዝደንት ኢሳያስ ጽሓንጎ ኣሎ ዲ ፕሬዝደንት ኢሳያስ ተመራሕትና ኤርትራ ኮ ሰብዓይ በፂሑ ዕድሜኦም ዳሓንደም ዘመን ኢሳያስ ንዓኦም ኢሉ ኮይ ሰብ ከርተት ዝብል ዘሎ እንታይም ኮይኖም ሃገር ክትመርሕ ተኮይኑ ግን ዋ ናይ ትማር መንእሰይ ዝነበርካ ሃገር ክትመርሕ ኣይገድፈካኒ ኣነ ስለምንታይ ገድፈካ ዋይ ትመሃር ትሰርሕ ኣብ ሂወት ትምኮር ትዓቢ ሃገር ትመርሕ ሃገር ምብራሕ ቀሊል ነገር ኣይኮነን ሰልካ ጥሪልካ በፂኻ ሓላፈ ትኾን ደሊኻ ያ ብተመክሮ ይሰብ ዝዓቢ ብትምህርቲ ይኮነ ዝዓቢ መሃራ ዩኒቨርሲቲ 5-6 ዓመት ትምኮር ሽዑ ኣብ ሓደ ደረጃ ትበጽሕ ሕብረተሰብካ ይመዝለካ ሃገር ትፈትዋ ዲኻ ህዝቢ ትፈትዋ ዲኻ ብልብኻ ዲኻ ትቃለስ ድሕሪ ስልጣን ወሃብካ ስእልካ ስልጣን ኣይትብኒ ኢኻ ብሽም ዘይግነት ክትሓልፎ ዘለካ ፕሮሰስ ኣለካ ስልጣን ክትዕዝኒ ሃገር እዚ ዘመን እሳያት ዘለ ነገር ሃለውሎ ኣይትወሉ ኣብ ኤርትራ አንጻር መንእሰይ የለን ዝኾነ ሰብ የለን አንጻር መንእሰይ መንግስቲ ግንባር ህዝቢ መንእሰይ ኤርትራ ክሓልፈሉ ጥራይ ካልእ መንግስቲ ነይሩ ተኾን ድኽነት መምጻልኩም ነይሩ ነዛ ድኽነት እዚኣ ክትወጻእ ትኽእል ኢኻ ተቃሊስካ ክትወጻእ ነዛ ድኽነት እዚኣ እንታይ ኮይኑ ኣነ ሕጂ ፍጹም ኣይርዳእኒ መንግስቲ መንእሰያት ኣይፈትኑ መንእሰያት ተዋሪዶም ታ ኮይኖም ሽግር ናይ ዓድና እኮ እዩ መንእሰይ ክዋረድ ኢሉ ኩነታት ዝሰርሕ ሰብ እኮ የለ ዓድና ተወሪድና ውግእ ኮይኑ ፈቲትና خلاص ኣብ ገዛኻ ክትወጽእ ዝደልየካ ሰብ ኣይነበረን እኳ ጸላእትና ግን በትንሕና እንደልዮ መገዲ ኮነ ዝኸዱ ሳትም ዝደልዮ መገዲ ስለ ዝኸዱ ወራር ኣምፅኦምልና ከቲትና ናይ ሃገርና ኩነታት ከዓ ተቐይሩ እዚ ውግእ ዘመፀ ነይሩ ትኸውን ኣብ ሃገርና ክንደይ ፕላስ መሃለወና ነይሩ ብዛዕባ እዚ ኩነታት እዚ ኣይተዛረብና ነርና ሕጂ ኣነ እንታይ ክብል ደሊ አንጻር መንእሰይ ኣብ ኤርትራ ወላ ሓደ ሰብ የለ መንግስቲ ሃገር ንመንእሰያት ክምዕብሉ ይጽዕር ቤት ትምህርቲ ከፍተልኩም ካሌጅ ከፊትልኩም ኩሉ ግዜ ተማለ ኢንተርቪው ፕሬዝዳንት ኢሳያስ መንእሰያት መታን ክመሃሩ እቲ ቤት ትምህርቲ ሞር ባጀት ክወሃበሎ ሞር ባጀት ክግበረሎ እዚ ቫኬሽናል ትሬኒንግ ክዓብሎ እንዲህ ዝብል ነይሩ መታን ሞያ ክትሕዙ ጽባሕ ንጎ ክትምዕብሉ
تنافنا ولد زنبرنا أوانن أبزناتكم ولدون كا ناتكم في اللي يريال لهم سهم مرتم هايركم أو تعمل تفهم إنجليش تقولوا كل نجار تقولوا صراحة هو زحاش هون بعد نقص إيرتراس لازم هاركم يا زحاش صراحة ترغبوا زحاش قامقات تقولوا زحاش أويرنس للعالم لكم من يهربكم نقص إيرتراس يهرب لا يسرح لمدلكم من يهربكم نقص إيرتراس يهرب جي سئلك تعرف بحرت ذلخونك أنا جبت كل سبيله بي ودعاوك مثلا objective نجرات نزلهم كلهم لك أنا أقول لك من زمان إسات كردهم زلوا أو وسائد الله عابنا كرم أب هاجر زلوا منجستي أب دمبار زلوا حزبنا أب عدد زلوا أنت أرى من إساته تطاولوا أي فلتني كتسو نظر من زخوانا ولدنا إرترا أنت أرى من إساته تطاولوا أي فلتني زي كابي كنتم تقول لهم أي فلتني جن كما تحسسوا نوري كل إرتراوي يعبي ناس من إساته كما هيرم أبزلا على درجة هو حزدل حزب إرتراوي كل جزء صبك رئيسدل هم يتبعنا هم يتلمدنا هم سلزخونه زيل نجر أو حنقولكم أمسيهم زيل نجر دروا كجدف تعالى الله بحر نجدم كوينجم كنتساوات نفعلينا إرترا نتساهلنا وتخلان حجي إرترا زلاتو درجة من إسايات زتوكور نجر كنتساوات نفعلينا أجمعنا جنا أكون أولى بتصحوني بالنا أنتار من إساي ولا حدا سيد يلا سيرفيسيو نجبر لنا أجراو كتير يلا نجبر لنا ناشنال سيرفيس نويه هو سلمتنا نويه وررتنا أوصل زي ما تودع وجي يلا الحجي دحان عندي وجا الله إلي كاتعنف إلي سب جن أوجي لنا أنا بهم يدردوا بهم دكتور الدين أخذ صدقي بهم نتسبدون أنتار من إساي أو إرفع يلا من إساءات دو من إساءات ولا أنا من صحافاش أنا لبيهم عطونهم إنهم حتى فلوا من بريزنت حاجة هي من إساءات ماله من من إساء يجي كل واقع دخل فلدله من يجي كل واقع دخل فلدله من كحال فلو صراحة من إساء مثلا نابروح جبر يجي كل واقع دخل فلدله أنا بهم يدردوا ما يفرق يا غنينا حجي ناتي حتى انت مثلك مزم انتو يتزاروا زنا بركاب زعبان ناي زنا يردقد لو تقامتينا بحالتي مس منتاي هذا سر حجيتي عبت حتى صلال دحنت هغراو دحنت كنريو ما نخلينا هناتم زعبا زخون يكون مصايني ኤርትራ ከምስ ክንገብረላ ኢና ከምስ ከሰረየላ እዝኹ ጎዲልዋሉ እዝኹም ላላ ኣይብሉን እዮም ፍራሕቲ መንግስቲ ክግልበጣሉ ወይም ድሉ እጂ ናይ ዓለም ዝኾነ ይትኹን ዓለምና ታ ፓርቲ ፖለቲካል ፓርቲ ዘሎ ወቅት ሪኦ ከለኻ ናና ክትሪኦ ከለኻ በከመይ እንታይ ትፍልሉ ምስ ፀላእ ኸይድካ ነሱ ወገዳ ወጀልካ ፀላእ ኸይድካ እንገዛርፉ እዚ ብገበን ናይ ሃገራዊ ገበን ምስኦም ከይድካ ተዛሪብካ መፂኻ አንሳ ኖኖ ናቁ ተኸይናት ህዝቢ ክስዕበና ስለ ዘይክእል ንኸይና ንኸይድ ሳውዝ ኣፍሪካ ንኸይድ እቲ ህዝብኻ ክስዕባ ይክእልን ኣሎ ሕጂ ምስ ምንታይ ኢና ንፅብፅቦም እዮም ሰለስተ ሰብ ሒዝካ ኣነ ቡድብ የብለካ ኣርባዕተ ሰብኣይ ሰበይትን ሓደ ወዶም ምስ ምንታይ ኢኻ ትፅብፅብ ምስ ክድዓት ኣብ ክድዓት እንደእትው እዮም እንታይ ኮንክ ትሽገር እሞ ኣብ ክድዓት أسير لناشنال سكيورتينا هاجرنا أو حدا جاي يتوه دعاء تبي أين فرعية لو شو أريمو يقرأ تحتيتو من الله سيزول ناتو بداي السنة من قصنا سراحي كم بوليتيكا مجلس إجن كدعات ودع هيك دشنا كدعاتي ناشنال سكيورتي فلا هاجر بشجر كلا ناشنال سكيورتي أو حدا جاي تغير كدعاتي تقول صار أبيت فردهم أنت خصوصا كله قال مسرح مسيو عرقهم مسيو قالهم مسيو قال إذا كان حطي ناي منجستي بداي ناي قال بداي منجستي كاب كله نجار يحبي السود قلت الله أنا جن ناشنال سكيورتي كله إسكال أكتر كذا حتراد أخوينا نهاجروا دحنتي أو حدا جات بقص لذلها أنا بكدعات يزريعة بس توجع أنا بعد مثلا كنت بريء بارتي قال ملا هلو لويس بارتي زبالة له مثل زبالة له كدعات رايكفري اللهم اوكي ثانك حجي خدعات مر تقاومتي اللون مالك يا بالله انت قاوم خدعات بهم يا زي قدس الله
ኣብ ኤርትራ ከዳዓደል ሕጂ ምናልባት ብዙሕ እንተ ዝገርመካ እቲ ናይ መንግስቲ ኣብ ኤርትራ ዘሎ ስለ ዝጀመሮ ትውግእ ምስ ኢትዮጵያ ፅልኢ የብልና ንሕና ምስ ኢትዮጵያ ኮይና ሰላም ጌርና ምስ ጎረባብትና ነታ ሃገር ክንመርሓ ኢና ድብል ብኸመይ ኣገባብ ገለ መለ ግን ኣይነግሩኻን እቲ ዝሕዝን ነገር ግን እቲ ካልኣይ ዝሕዝን ነገር ታሪክ ናይ ሰውራ ኤርትራ ናይ ሽፍትነት እዩ ዝብሉን ኣብቲ ገድሊ ዝተጋደሉ ናይ ህዝባዊ ግንባር ዝነበሩን ብሓንሳእ ኮይኖም ክሰማምዑ ኢሎም ኣብ ሓደ ተኣሽሙ ኮፍ ከም ዘይብሉ እውን ፍሉጥ እዩ ሕጂ ኣባያ ዘላታ ናይ ፓርቲ ናይ ከዳዓት ከም ምዃኑ ተሰብ ክበርሓሉ ኣለኹ ወጋሕ ማይክ ናባኻ أنا سمعي لهم سمعي لهم أنا وقاعد يسمعنا حجي الله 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 أنا سمعي لهم الله خذ حجي الله حجي سواء كان له وقع أنا سمعي له هنا له 0-0 صافر له وقع يجمر هو وقع كاد هو ما تصير خيري اللي وجهي ده هو اللي على قدر يبل ما هو صار دلوقتي اللهم الله سمعنا اوكي وجل ما حجي دحاني تي سقع حنساموني لا نتندل قولين يا حتى دلو والله سقع وقعد ملص حتى دلو نوريمنا روم لا يزاربني الاسخي أنا سمعي لهم لا حالي هو أنا نريمنا حتى دلو يتكم حفا بلو ما حتى تسقع وقعد ما وقع حيات وصار أبيات الله مثل إذا هجي نعم أوكي ودي الله هذا هو نقول سريع خاص طرع متأني نقول الله قدرهم لا أركي يا الله قدرهم هو رهم لا أركي thank you ما يبعكي بقول نجارات نلعبوا كيد غيد لكم كم يقدروا خاجن تحطوا قال نجارات الرأي كم ما تي أب دقيت بس نجارات قالت ريوب في الليزي ناي ماس ميديا بيقدر دلو كل نجارات أبدي كله تقبر ني عالم ني محكنيات متي كم هاجر كلنا محكنيات متي كم هاجر كلنا دلوان إنكم دتي جبتي كلمتات كأكم كله تيناتنا وقطعة ملكا هاجراو أوتوت وينكاتي ناي وهلا دبال بقو من طريق تنا جبتي دخيت بتاعنا درد عن خمسة مالتيو حفشاو كن كتري قلقات تناتنا قطبا مستي هلو كنتاتني هاجرنا مس أكوابينا دلوا هاجرات أبدي متاو إرسرا حنت قرتن بقطبا عند عبيد مت دلوا توبتين مقانا يودجلت حفشاو كن أبجل نجارات كتري قلقها كن إرترا ولا حنت نجار تشرح كم دي لا تناتا كنتات كابد أحمد أنا بخزائه خيتكم دلو جيروم بزحت سبات زاروبيوم أماس ميداونكم عينة الدواحي حفش أوجن عندنا دلو قناتات نحنا قد قالي مستي دلو نجز حناتنا
ህይወት ምስቲ ዓድና ተተሓሓዘ ስለዝኾነ ቀፃሊ እቲ ኩነታት ዓድና ዘሎ መነባብሮ ናይ ህዝቢ ወይ እቲ ማሕበራዊ ፍትሒ ዝበሃል እቲ መንግስቲ ኣብ ልዕሊ እቲ ህዝቢ ዝገብሮ ዘሎ ኩሉ ዓይነት ናይ ምቕራዕ ይኹን ናይ ዝርጋሐ ኩሉ ዓይነት ኣብ ድሓን ኩነታት ከም ዘሎ ንሪኦ ኣለና በቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ንሰዶ ዝነበርና ገንዘብ ይኹን ኣብ ሕጂ ዘሎ መነባብሮ እቲ ህዝቢ ረኺብዎ ዘሎ መስተርሆ ፅቡቅ ጌርና ንሪኦ ኢና እዞም ንሕና ግን ንቃወም እዮም ዝዛረቡ ግን ኣብ ኤርትራ ዝኾነ ነገር ከምዘየለ ህዝቢ ዝበልዑን ዝሰትዮን ስኢኑ ዝበልዑ ዝሰትዮ ከምዘይብሉ ብኡ መንፅርካ ኣብ ከባቢና ኣብ በዓል ኢትዮጵያ ይኹን ኣብ በዓል ሱዳን 11-20 ሚልዮን ህዝቢ ብጥሜት ብናይ ረድኤት ትካላት እንዳተካየደ ከሎ ኣብ ኤርትራ ግን ህዝቢ ኤርትራ ስጋብ ሕጂ ዝኾነ ይኹን ሓገዝ ከይደልየ ብገዛእ ርእሱ ኣሚኑ እንዳኸደ ከሎ ኣብቲ ሃገር ግን ሓንቲ ከምዘየለ ገይሮም ዝዛረቡ ኣለዎ እሞ ኤርትራ ኣብ ዘላታ ሕጂ እዋን ኣብ ከመይ ኩነታት ኣላ ብኸመይ ከትሪኣ ፅባሕ ንጎ እንታይ ዓይነት ዕድላት እዩ ዘለና ኣብዚ እስከ ኣስፋሕ ኣቢልካ ፅቡቅ ጌርካ እስከ ተንትነልና እዚኣ ኣነ ፅቡቅ እያ እዚኣ ነገር እዚኣ ደልያ ካባኻን እዚኣ ሕቶት ሰሚዕኻን ወንካ ተረዲእኻ እንትኾንካ ሮም ላዓርከይ ሰዓል ሒዛት ንቆረይ ተዓፅየ ዘለኹ ግን ኦኬ ሮም ላዓርከይ ቴንክ ዩ ኣغني ሮም ላዓርከይ ማለት ሕጂ ብቐዳይ ምስ ገለ ሰባት ተራኸብሞ ሕክምና ኣብ ኤርትራ ኣሎ ከም ዘሎ ትብሎም ኣብ ኤርትራ ሕክምና ከምዘየለ ትምህርቲ ኣሎ ተልካ እንታይ ሞት ናይ ኤርትራ ኮሌጃት ወረቐት ዘይብሉብልካ ኣብ ኤርትራ በቃ ከምዚ ዓይነት ዜጋታት ከምዚ ሚልዮን ኪቢክ ሜትር ዜጋታት ተሰሪሑ ተልካስ ከላዚ መንግስቲ ሰሪሕ ቆደሎ ደይ ሰብ ክጥሕል ደልዩ ከምዘየሉ ማለት ነቲ ፅቡቅ ነገር ይሓድኻ እንዳኸወልካ ወላ ሓንቲ ነገር ስራሕ ከምዘየሎ ክትገብር ከለካ ካልኦት ሃገራት ኣብቲ ዓዲ መፅኦም ካብ ኤንሲ ዝበሃል ናይ መንግስቲ ኤርትራ ፖሊሲ ኣብኡ መፅኦም ዝረኣዩ ናይ ብሓቂ ኤርትራሲ ቅድሚ ዓመታት ርኢና ነርና ኤርትራ መፅሓቶ ዘላሲ ኣብ ውሽጢ ኩሉ ሃገራት ኣፍሪቃ ናይ መንግስቲ ኤርትራ ኣካይዳ ዝኽእላ ነይረን እንተትኾና ህዝቢ ኣፍሪቃ ኣይምለመነን ህዝቢ ኣፍሪቃ ኣይመጠመየን ኢሎም ዝዛረቡ እዞም ናትና ቡቱኻት ከዓ ኣብቲ ሃገር ዋላ ሓንቲ ነገር ከም ዘይስራሕ ገይሮም ኣብዛ ዓዲ ዝመዝግቦ ዘለዉ ተን ነዚ ዓይነት ማስ ሚድያ ነዚ ዓይነት መደባት ሒዘን ዘለዋ ኣሳሰይቲ ወይ ከዓ ሕማቕ ናይ ኤርትራ ብላክ ሜይል ዝገብራ ዘለዋ ስለዚአን ነቲ መንእሰይ ዝያዳ ኣተኪሩ ውሽጢ ሃገርናስ እንታይ ዝግበር ዘሎስ ኣስፋዕ ቢልካ ምክንያቱ ካብ ትምህርቱ ካብ ህንፀቱ ካብ ሕኩምኑ ኩሉ ነገር ኣተኩር ቢልካ ገለ መብርሂተት ትበና ቴንክ ዩ ወድሜንት ኣነ ትጌጋ ምስ መን እዩ ዘሎ ዝብል መስለካ ምሳና እዩ ዘሎ ትጌጋ ነቶም ከምኡ ዝብሉ ንምልሰሎም የብልና ስለምንታይ ካባናን ላዕሊ ኣብ ኤርትራ እንታይ ኣሎ ይፈልጥ እዚኣ ዝኾነ ሰብ ይረዳእ እስከ ኣሕዋትና እኳ ኤርትራውያን ኣሕዋትና እኳ ንዓዲ ይድውሉ ነቦኦም ይድውሉ ነዲኦም ይድውሉ ገንዘብ ሰዱ ንዓዲ ሓዎም ኣብ ትካለጅ ኣለዎም ሓዎም ኣብ ሚኒተር ኣለዎም ሓዎም ኣብ ፀጥታ ኣለዎም ኣሕዋትና እኳ እቲ ናይ ኤርትራ ኩነታትስ ካባናን ላዕሊ እዮም ዝፈልጥዎ ሕጂ ንሕና ኣይንመልሰሎም እስከ ኣይንመልሰሎም ኣብ ኤርትራ እንታይ ከም ዘሎ ኩሉ ይፈልጥ እዮም ስለምንታይ እዮም ከምኡ ዝብልኩም ዘለዉ ከሕምሙኻ ስለ ዝደልዩ ናይ ኣንፃር እዮም ዝዛረቡ ይፈልጥ እዮም ኣሕዋትና እዮም ምሽ ይፈልጥ እዮም ንዓዲ ድውሉ እኳ ገንዘብ ሰዱ ንዓዲ ኩሉ ፈልጥ እዮም ሕጂ ስለምንታይ ከምኡ ዝብሉ ናይ ኣንፃር ይዛረቡ ናይ ኣንፃር ስቕል ሓንቲ የለን ብሉ ናይ ኣንፃር እዮም ዝዛረቡ ካባና ንላዕሊ ኣብ ዓድና እንታይ ኣሎ ይፈልጥ እዮም ኩሉ ይፈልጡ ኮሚደረ ክንደይ ውዕላ እዮም ዝፈልጡ ሕጂ ከምዘይፈልጡ ጌርና ኣይንውሰዶ ይፈልጡ እዮም بس نعاها كم زنين أرزاربوها نعاكم تقولون لو كوي عدي خمسة لا تفيد عدي تبغى الله تقول ابنه كوي نعاي عدي تبغى الله أبحام قول كتر عدي تفيعة عدي تبغى كم زلا خا خباين لا عليه خسفلت سرابيت كف دون سرابيت كجنزل سدزني قابله أجي فلتيا بيت مرتي أب عدنا تبغى كم زلا فلتيا مهنياتو أنت نايكالش تمهارايز نبره أبزي يونيفرسيتي أتيو أقطع مسؤول كوني ناي ما ينفع تمهاراي زنبره كوي خميس مسلم سلكازي إلهم سيقولتلك وا ما ينفع تمرتي يلا انت ولا ينفع كان يا دبلو معنا ما ينفع تمرتي يلا مش نركا اجي حدا خاب ما ينفع تمهاراي زنبره مساخه بس متس ما ينفع زمهار زنبره كات فكروا له يبلو
እዚ ኮኒ መንግስቲ ኤርትራ ቻይና ሰዲዶ ተባሂሩ ዝመፀይ ከመይ ዝመሰለ ሰብ እኮ እዩ ብለዋ ጽቦ መንግስቲ ኤርትራ ምሂርዎ مش أبوي سوف أمريكا يمثلوا والله أبي إيرترا استمهارو ناي بحر استمهاره أبدل على درجات بس إحنا أمنا أمريكا نايزل على ناي ريسيرش ناي بحر يزلوا إيرترا مش أبوي سوف أمريكا يمثلوا أبي تماهر يتمرت عدنا كمان مسكون الكالج كمان مهانو انتاي جبرلو تمام كالج زلوا ناي ريسيرش جبرلو أبوي سوف أمريكا تنقروا مالا هون مزي فلتو هجي انتاي تسجل نحنا خمسين فلتو غيرنا عطناتهم أصلنا أصل يفلت يوم احنا غابي إيرترا زحبا يلم إيرترا دحنا أما قال لا ينام من احنا بريزنت هاجر مش فوق بالنيرو بزحنا جرد حسبنا أيكون لنا نبي مش بالنيرو حسي يفلت منجستي حسي يفلت جنبار يبلنا نحنا حكينا نزارب أبي إيرترا أغلي ده حديلا نحنا أغلي يلم نبل نبي أرتبا هايلو منجستي إيرترا لناتو سئلي مثلا كعبي أب عالم أيزاربني منجست إيرترا حزبكم ماكم إيكوالن بهم مغنياته منجستن حزبن في اللي يقولون زبط أو عندنا شجر دحرالله شجر الله مدال دحر يعني بلينا مثلا تشجر في الفتحة أو عندنا تصبق دحر خيراله تصبق الله نبل قال كل جزية أو عندنا تصبق إلانينا نبل نحنا مغنياته اتندليو خاوز عبي سو يكون نقولنا أو عندنا تصبق إلان أنا بعلي نقوله ولا حد تصبق إلان أو عندنا صبق هنا لكن ليت المعالت نسرح لنا لنا اللي صبق على زبون ما عدي لنا لو بريزنت هاجر كوفيلو إتي إذا حسبنا يقول له يكون لنا لن السفاني نايمويا سبات يقول لنا له يدن زارب زلوا أجي تايو الصوم نايبع على كلولا نتسب ناينصار من اللاس يو عملوا من ده أبعدنا أنت يطبق له أنت له ماكينة خبينا بكيدا تاكسين خندي الله كوميدر خندي الله دان خندي بتيحة كله فلته لا ينتقارم زاربوها دس كيف لك السخاء أمزين كم تبولس سخاء تحمم سلز مسلم لا ينتقار سلز زارويه هم ما سلزهم در كلنا إيرتراويان أب هاجرنا أنت عينت كلنا تعلم كلنا نفدت عادة زنوجرو يلا ونحن كلنا ناس درابي تقولونا لا كلنا حوات في كالج لونا لا كلنا حوات في ميليتار لونا لا كلنا حوات في كتمات سلزلونا كونسيدرا بيت نغروم يا خمس صبغ الله حجي عايش ما يالنا حجي الكتريك مصيا حجي عايش الى نغروم مصيا شو او الكتريك دحان كوينو مايك دحان كوينو قدام انت عغرغرنا لك ما يلن الكتريك يلن لك هو كنسرح هنا لنا كسرحنا امصينا ايا اجغات التاريخن تبود لها صها سرحنا خلوم صوينا بايخنو بلو مالنا بزعبا بإيرترا زغودله زكاة يبلنا سريحنا فنمصو هنا وديا صرجا يلن صرجا خنغبرينا جزاوتي تسرحن جزاوتي نسرحنا كله خنغبرو هنا معاس افتجزيو افتسعاتو إيرترا لهفتمت لتريد لهفتمت تكلها ميراكل النار آيات فايدة انا غير حاجه ነገር አለ ዝፈልጦ ኤርትራ ነዛ ዓለም እዚ ምሁራያ መሬት ጽንትያ زعلم زيا أنت سوسعات سرقتي جبتي جن إذا علم زيا أنتك كم زيت خون جيرما إريترا مريت أنت مهانا إريترا عالم كترى بتقولي بزوج خمس من قبلنا هو سب الإريترا بسلام زلا مريت أنت مهانا سب عم مهانو إريترا طلعنا عالم ترى بتقولهم مو بزوج عين شجر بزح سبالنا تهاجراونا توصيو تهاجراونا دحسب لولاوناتو زلو ني اورجا دحسب ني هيمانوت دحسب ني كريستيان دحسب ني اسلام دحسب بزح ነገር ስለዘለና ለሺ ቢልድ ንገብ ስለዘለና بزح ፍንጭና የብናል ዝሐሰባትኩም አሁን ረክቢና ምክንያቱ በኋላ ወያር አፍቲ ኔሽን ቢልዲንግ ስለዘለና ሁሉ ጊዜ ቅሉላው ሁሉ ስለሆነ ዘዓቅሉላው ናይ ሰባት ፍንጭና ይብልናል ሁሉ ጊዜ እንታዩ ትስኻት ሰርሖ ጥራይካ ኮንትሮል ትገብሮ ethical isab ziblo you don't have no control اجي نحن انت نقول لنا لكن نحن نشرح نتذكر لنا مغنياتو او كنترول زلنا نبدا هذا اديس ابابا وين بزارب هذا امستردام كون زعغرغر we don't have no control اجيتم اغراويان ኤርትራና ዝለዓለ ደረጃ ትበጽሕ ንግደ ሰባት ኣብቲ ኤርትራ ተሰርሖ ጥራይ ከነተኩር የብልናን
أفتي ناتم تأوج أكون أكيد نات من لسه من يلن دحري لنا أنا زخونا سب يلن يزولون طيب ما هم كيلن كله تمهار سجدومها أي تمارس كان عادي هاي نقول بلين تقدر أدنى قلت في كله في سالت قلت في كله في السراح زحات من إسرائيل إيرترا كمهارو ندرج سجدوم من إيرترا كمهارو نعدم كيدهم كقولوا أنا سنعدي يقلقلني أبزي دوم تصبق على يجي تاريخ تصبق جن لأن كان مترا لخالو السبات بلين مقبار نوريو قال لك أتينا إيرترا دحر دونجيو السخاس لازم قد فكاي دونجي خاف خلت فلان رأى أب تشاينا سديدو مخا ناي بحرف المخا أنا دومس كوسد مثاني كان أمريكا دحر متيخا اتناي بحري تجبو دحر ديت السرحة السخاس لازم أخاي جبو ديت السرحة معناته في بحرنا تسبق تسرح مثاني نعها فمهرهان تشاينا سديدو مخا ليش؟ درس هذه تمرسكا في بحر تسبق أي تسرح نلقى كومبلين جبرين ada engineer ናይ ጽርግያ ትመሃር ኢሎም ናብ ኤሮጳ እንተር ኣሰሪዶሞ ድሕሪ እሱ ተሪፉ ጽርግያ ደይ ተሰርሐ ኢሉ ኣገርግረና ይብሉ ሞናት ጽርግያ በታን ክሰርሕ ንዕኡ ንወጻኢ ሰዲና ክነምሆሮ ኣይተመለሰናን እዚ ጽርግያ ተሰርሐ ኢሉ ኣገርግረና ሕክምና የለን ብለና ሕክምና ዝለዓለ ዶክተርና ክትመሃር ኣነስቴዚያ ክትመሃር ላቦራቶሪ ክትመሃር ንወጻኢ ድሕሰይዶምኻ ድሕሪ ዘይተመለስካ ሕክምና ዳህመ ገደ ክስራ እጂ نتي ناتكا موسى اكسكيوز تقوم سباس لزخونو ብዙ አይን ገደሰሎም نحنا አፍስራ حرات راي نገደስ የዝብል አይን መልሰሎም ሕክምና የለም ላይ ኩላትና ጉድለት የሕክምና ዘየለ ትምህርት የለም ላይ ኩላትና ጉድለት ትምህርት የለም ናይ መንግስት ይቀር በሆሙ ጥራይ ግን ይጻዓር ከም ዘሎ ይስራዕ ከም ዘሎ ዝላዓለ ደረጃ ኤርትራ ፍልጽሓ ኩሉ ሰብ ስለዝብህጎ ናው ኸይ ይስራዕ ነው ንዑኻ ጸጋናይ ሰብ ድሌካ ጸጋናይ ማል ድሌካ ናይ ሃገርና ኩን መጥቃጽ ብለና ንፈልጥ ኢና ማለት ነው እጂ አይትመልሱ ነው لكن احنا هنصرحوا دلنا تراي مسرح ندحري تيغوتنا مايكرو thank you حجي درجه 3 ساعات هون علينا ما مجرشتا بمطقلال منغوت منغست زلون حزب إرترا حالي دلو انت ما بدغو هينم شقق زبلو دعوا حزب إرترا كم دي بلوم حنت النظرات حسبوه هم دي بلوم طرحنا سلطانن خدمت حقوقهم ويانا انت زي كنا خال اسمي بلوم ما بقى تقاليلك نايلومي بروجرام نحن تبسم هي غنينا thank you اللهولكي thank you كلكم على فيسبوك لهم وعلى فالتوك هو نحن كل ጊዜ እቲ በንቀደ ሀገር ኤርትራ ህጥፍ በንቀደ ፍሩይ ማለት ነው በተመን እስያቱን ዘታልን ሱናቱ ፍርዱ መንግስት ነው ገለና نحن كل ጊዜ አፍተመን እስያት ግን ህዋትና ስለዝኾኑ ኣብ ዘይድል ነገራት ከያቱ ብጀኮም ከሐውስ ስለዘይብልና ጽባህ ንዶኻ ሳና የኤርትራ ኸይዶም ኤርትራ ሀገርም ትዝግባ አፍገብሩላ ይመሰሎም ከአመታን ከሆነ نحن كربرب يبلنا حواتنا عم ترنا كل ነገር بساعات ዝረጋገጥ አብዘ ዘለና ከባቢ ግን حواتنا ተራዲና ኣብቲ ከባቢ ዘለና ሁሉ ጊዜ ሰላምን ርግኣትን እንገብራለን ከም ቀደም መጽና ንብልካ ኣብቲ ስራሕ ኣብቲ ምርቲ ኣብ ሁሉ ክንተሓጋገዞም ኣለና ሪጋርድለስ ታይናቶም መርገጥ ነቶም መንእሰያ ተሓጋገዞም ኣለና ዘለና ዓዲ ክንነብሮም ኣለና ክርብርብ ይብልና አይሰምዑናንም ዝባል ዘረባ አሎ ግን ክርብርብ ይብልና ወላቱ እሱ ስራህና ሆናለ አውና ህማቅ ወደ ደረጃ ካኒ ስድራ ቤት ኣብ ኤርትራ ዘለው ከሐዝኑን ትጉህ አይንደልኒና የሀገርና ሆነታት የህዝብና ሆነታት ሁላትና ይዝከተናሞ ነተም መልእክት ሐዋትና ሁሉ ጊዜ እቲ ሶሻል ሪሌሽንሺፕ ግቡ እንደሐዝና ለሐዋትና ኣብ ግቡ ቦታውን ክመልሶም ጻዕርና ትጎድል የብሉን نحن حدا إرتراوي زيادة حدا إرتراو قدولو غيرنا زمت منفس كتا خلا متسيبلنا كلنا إرتراويانينا كلنا واغاز خفلنا لعديا نقولنا معرض نقولنا معرض عادة زيادة فوتصحو سب يلا هم أسلو زخونة أفتي مسحواتنا خراد أخلنا زيادة خمس بتصحاكان نعو قدولو خمس بتصحون قلز عينة منفس دلو كتا أفويد لا قبرنا نقولنا حتى تفتحنا إرترا عدنا لما قبل كأقولنا ندلي لا كلنا سواء وصل زلوا إحنا مستمحواتنا
بجوب ديسيبلين زحالو مرزق انا قبلنا اواتنا ابوتهم كل ملسمالنا ساتهم زحاتو دلون اتي نحنا نحاتو دلنا كللي يقولون معاشي زغبر صباح نغو ايرترا ابتدل درجه كله هاجراو دفنتا سراغا نحنا هاجراويان نبهال دلنا اتي مرزق طرايت دلنا نحنا كونستيوشن ندلي كل ندلنا زي دلي ايرتراو كونستيوشن زغادل دلو تدفع دلو تي امنغس دلو يدلي ديمقراطي زي دلي سبيله ابتو مرزقنا يدلي دلو هاجراو دحنتنا قدمنا رغاجس وطبعا على حدا درجه نصحايو شعو كلنا تطقم ايرترا كلنا تطقم حقف نقبل مثلنا اجيغن سرغلا دحر فرس قدم فرس دحر تسرع فتينا كهاجرنا وين اب حدا خن اتواصل لنسال احنا قرب بونا غيرنا لا ترى انا يحواتنا نابوتهم كل مصون كنتل علينا ايرترا حالاتنا زمن اسيات وصيهم دلهم ايرترا ناطقوا إذا عالم سعرنا ونقول كلنا باعهم إلى سعرنا يا زعل أنا يكون سعرنا روملا من قصة الجبس لازم وريكم من سعرنا فمن إساتكم سعركم ما فمن عدد وصاهم سعركم ما العالم أجي أنا أو إرتراوي نجراوي زرعين فمن إسات وصاهم عدنا يسمون العالم سعركم أصلا من تاي برت عتيقهم وتهدرات غيرهم أب إرترا أو زيبل وقع الحد تجبروا لنا يوم مدوم نيرو تزوج أمن إساجن أنصار حزبين هاجرين أي واقعني ومن كل عالم شجر زقانفو لا يوجد سجم زمصو لا يقطع شجر ينيرنمبر أنا من أنت حزبين هاجرين أي واقعني إسلزبلكم مام نتوم نجيو بوليتكس زولو دباماتنا نحن زولو كم أصل زبلكم مام سعركم مام كم أصل زبلكم مام إرترا سعيراتهم أجيبهم ممكن تدوا لكم بود عاوي مجدي تمرئ لنا أنا نذا عالم من سعير ودحريله زمن إسيار دوس وخال عدنا نعالم سعيرهم إحنا عن صار حزبنا هاجرنا تطعو أي نبلني ناني مكيتهم هم أصل زجبارو عالم تسفى قريصة إرترا سعيرات لدوسة كلها فينا أقوم نجر زلنا مو عادة دبرزيلو عادة زبطرملو عادة هارؤسو ددنا لكونتات أيكونن كلها فينا عابيرنا سعرنا بزيادة خاصهم سعركم معنا عالم وهم أتردوا السويت حكي سبحانه بقى إيرترا لعلهم نعاهم سلطة صح الإيرترا فمليسكم الإيرترا نتمنى لكم سدرابيتكم تريدوا كتابات عبيدوا مسلكة ناتكم تراجعوا على الإيرترا شرحوا علىكم بر مزيتهم زي تقومون مسويانس تأساسروا مزيتهم زي تقومون تعادوس تأساسروا لهندي عامتات شفنا تعادو تأساسروا لهاجر إيرترا حزب إيرترا تاخبلوا زدلي سبات بترغ نقاومهم كنت إلا لنا أب هاجرنا كنا كلنا مسألة بدلنا نزارف معس ماشنا سكين في سرقات ما يزبلوا كبرن موجودين نتوم سواءاتنا كل جزء ساتم تلقون مهارنا point of reference ناتنا أب سواءاتنا دحرجيرنا التحساس وانا تسمح متفق متأيد زود مثالني عاوتنا حفاش مايك فري قدام thank you يغني لنا دحر موسيقى هنقبرنا فولينا مايكنا لهمو دحر بزعباتنا يتأشمو نورينا نحن بينو كأو بروغرام هنا مايكنا لها فولينا ويعني صوتات ودي جيم اوفر أخلي دقيم أخلي the game is over لقت إلن لندمات كهجر فتمو كينو قوانو أتميمو مواطعو يلن اكينا زحلمو جزينا تنقوم كلفت الرارو بواغانا زنقدو زنبدلو مباغارو مستات بونا وريدوهم اتيوم زمرو مستاوي مستاتي افهموسي تودقي
مسطانايتي ፀሓይ ወልድያ ዘብረቐ መስጣነይቲ ኣብ ንፋስ መውጫ ኣብ ሽረ ዝሓረፈ ሃየንታ ወሪድዎም ሃየንታ ናይቲ ኣብ ወፍሪ ስግረዶ ዝተረፈ ወመስጣ ኮይኑ ናይቲ ኮምቦልቻ ዝሓረረ ወፍሪ ቴድሮስ ቀዲማ ጎጃም ዓወት ዘበሰረ ስርሒት ወለጋ ጎንደር ደብረ ታቦር ስለ ሰላም ከባቢ ጥልመት ዝደበስኩም ኣምሳያ ረኺብኩማ ናይ ክሕደትኩም ዓስቢ በትረ ስልጣን ዘረከበኩም አዲስ አበባ 4 ኪሎ ባርነትኩም ዘቕለለ ሐረር በገምድር ወሎ ጠላማት ረሳዕቲ ከመይዲ ነይሩ ትውዕሎ መቃብሩ ዝፈሓርኩም ናይቲ ጅግና ይከኣሉ ስለ ሀገር ከይተሓስቡ ዓንቀጽኩም እዝባር 39 ዓባይ ትግራይ ክትብሉ ጥጁ አጀንዳኹም ህዝብታት ክበታትን ዓገብዶ ኣይበልናን እቲ ኣብ ማሕዘልና ክትራሩ ብሳላ ሻዕብያ ካብ ደደቢት ሽዋ እንትኣቱ ጽጋብ ሰንቂቆኩም ኣሰሰይቲ ምዃን ክትመርጡ ኣሕዛብ ሕድዳና ቆልኩም ብስሕለት ከተፋልጡ እዚ ከም ዝመጽእ ዓዝቢ ፍዳን ምሸቱ ኢላኩም ዲና ግደፉ ኣብ ዝኸኣትኩም ጉድጓድ ከይተኽተቱ ጎነፍነፍ እንደገዚሁ ልዕሊ ዓቕምኩም ክትምጠጡ بسعبت مسلساي بخدمنا خلقراوطو بمهير حسدا طلمت علولا خدرغمو حجم دمو ابراكم قديمو نابتا خيلا خدشمو اخلي دقيم اخلي بقال بحيكم عريبا عم قراقرو طفات عن قريبا كببا مشاكل قوم حرقوخو اسيا هو تتعرف زمان تنقل مس عنقرر فايدا سيكم له حجس يلن زدناقر إلكم يتمهر علم The game is over Bye bye Marley Forever Thank you Paulina game's over الله قدو حدا Anyway, back, thank you, Facebook, نملسينا حجي العيسى اللي خدو still نحطكم لنا نلمنا لنا بتحتنا نحونا سال أحمد مسبع البيت جميع محمد مالته فلذي كل تسبات اكسترا جنزة في يومنا لو مزح جهن صوعينا صباح قاشا خلونا موركن خنزخا خرقكم هنا ذاكر فكا كبتيس صباح قاشنا خوني العيسى ما يقنع حراي بارتابتمنا عن توي قصير مالتيو بالبال دل اني حونا قداماي هابتم رؤسهم ميتي يوسف كدانه ميتي دق اراويت ميتي سبمت كلن متكلاويتن 250 كبر أبي عبيو تسفاي عرك سمتكل 5 سوا إيرن هجراويت شكورن 100 تسفو تخلاي 5 زرعي كاشباركا 100 برخت تابرهالي 100 فريا 100 إري بوي 100 روتا 2004 100 يحدقا قبراك زابي هير محازا روتا 2004 5 سامي 41 روبيل 100 ود حلال مريت 100 ودنينته 100 ودي كالو 100 ودي جي 5 جلد امان 100 بلاكستون 2020 100 ازيب تخلاي كاب سان دياغو محازا بلاكستون 2020 5 غواندي 100 لايسا 100 هلينا سلام 100 يوحنس ادمقوم 100 باركا _12 100 مانجو 100 أولبون 100 روت نقصي حبتي أولبون 100 وقح سوري ودقاش مقد زلا 100 عدوبحة 5 God bless شعبيا كلتا 100 قمهالو 100 فروين التخلى نقاش 100 زركتين 100 فتوي سلمون 58 نت بزيرو خلته وقدر بعته 5
بعلتبيتو صوفيا رزنا كاب دنفر 5 حاده ود أبالنا ود زرومزي 33 نتبي كلتا شمونته جرماي يمانه 5 جبريوت ساقن بعلتبيتو ألم أبران 100 كاب كندا وقح 100 تسفنا إيري 100 مدهانية بيّنة في الصحاتين 5.06 الماز هابتا قونيكي 250 فصوم تخلاي مندر كاب سان فرانسيسكو كلتا 100 أمانيال زرقو 100 محرة أب ساميل مسبع البيتو رشان مهدري كاب كندا 7 شمونتن نتبي حدا شمونتن كم لبي 5 قدي في الصحة 100 جيروم رؤسهم 100 ألم أرعايا 100 بيلول ولدو إسرا صحينش بلاي إسرا تسفاي سريتو 7 برهانة يمانة 55 ألمنش 10 أماني اليمانة 5 سرجقة 100 هوسيب 100 أقبت 5 كماتا 7 شمونتن نتوي كلتا 0 خلتا تدرس سمري عرك خماتا في كندا 7 شمونتن نتوي 0 خلتا اوكي دبر سالا سوسا ساترب 7 كلتن 50 شمونتن نتوي 20 شوعتن فانا نور نبي 100 هبيلا 203 سوسا سنتيمن كركبة 7 شوعتن اندرسكروان كلتا 100 ودت أبا 5 يو تسفي هنس ولدو 55 نتبي 4 يوهنس في الصحاتيون 210 شوعتن نتبي 5 شمونتي حلال مريت 5 بعلت بيتون حلال مريت 5 إساياس رأيا 5 ودسيوم 5 فتصوم لرسي سوسان حدا نتبي حدا 4 تسفانا 100 اللغلكي 100 ريمنا 100 داويت ولدو 50 شمونت نتبي خدت شوعته حوري برهي 100 روملي 8 مانا ساميول 100 بيكولا روما 5 يعقوب اندرسكور 17 100 سامي 275 5 أي تتهمل سوسا نتب 9 أنكل وراسينو 5 أيروري 5 صنعت 16 5 سيد توا 300 سيد توا بسرات تخل مريم 5 أفريقيا 19 50 نتبع 15 كابوسات أفريقيا اندرسكور 19 زوم سعود 3 بصوتو برختي رزنه 50 نتبع 11 الماس فقدو 50 نتبع 11 إساق فاسل 50 نتبع 11 نوانديراي 5 تسفى مريم ولد جيورجس 5 إريفلكس جنبر 9 نتبع 4 شوعات تسفاز قد بزاي تسفاز قد تخوب 5 زمن اندرسكور 46 اندرسكور 2 اندرسكور 2 100 اوكي اندرسكور 2 5 نتبي 50 حدا نتبي 29 كدق ما ازيا زمن 24 كلتا خلتي 50 حدا نتبي كلتا تشعته رمضان ران 24 سوسان شمونت نتبي 3 إلسا أبراهام كلتا 100 أبزي أودي له قال حطوت اليو جاز جوركم نالباش تحجزني ريدي قبل otherwise mic free انتي سنتين قلملا سيك بغمي يدمس راوند يكونه أو شرف ديو أم الأخديو دحنا الحرب دمري دمت العيسى زي سمكة أما تعصوخ نقول دحن بيوسرون يرن كل أكله بتشرف مسرس لازم تشرفي سنتيم تخون كلتا سنتيم تخون 3 سنتيم تخون بغمي سنتيم زمس أندلو Okay, thank you, Elisa. Thank you, everybody.
أبزغنا برنامجنا بليز على فيسبوك زلهم تسمعونا دحر لهم حقسكم يترفنا سو ثانك يو نبلكم نتصبح برنامج قاشانا مع دكتور دكتور فكاك تيس يغني لنا مايك فري الله خلك انت اللي خدر في غيركم مع صوت بروجرام اوكي يغني لنا كل خاتكم سنة دمسكم من قدامنا رومله يغني لنا كل جزء قدام مسي 5 سنة جاء تجورهن هن تعمنا مسجن كلكم تمزوات أكم بحجون كتوات كلهم في الله تم فيسبوك دلهم نحاولنا صالح حجزون سلزوله حجزون إلى الناس سلزوله خم حجزوا خاء حلاف الناس سلزوخنا محجاز نتسجمع يرثاوي حلاف الناس سلزوخنا بجهم أكون دوهن نحن لمن تحجزون لكم بتحت الناس مالتي يغني لنا تمسانا زمسهم نايلو ما أنتم مدبنا بزودينا لنا سجاكم زي لو ما قدام بخالف برنامج الرخبنا بخمشتين بخ ما ألتقرن يعني